الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما لا يجوز من العمل في الصلاة وما يباح منه. بۇ بىر نېمەسىنىڭكى بابىدۇركى، دۇرۇس بولمايدۇ ئۇ نەرسە ئەمەل قىلىشتىن نامازنىڭكى ئىچىدە. ۋە ئانداق بىر نېمەسىنىڭكى بابىكى دۇرۇس بولىدۇ ئۇ نەرسە شۇ نەرسىدىن، يەنى مۇباھ بولىدىغان نەرسىنىڭكى ئۈستىدىكى مانا بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى نامازنىڭكى ئىچىدە ئەمەلدىن دۇرۇس بولىدىغان. يەنى نامازنىڭكى ئىچىدە قايسى ئىشنى قىلساق، مانا بولىدۇ. قايسى ئىشنى قىلساق، مانا مەكرۇھ بولىدۇ، ھارام بولىدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە نامازنىڭكى ھەر بىر رۇكۇنلىرىنىڭكى ئىچىدە، ئۈستىدە نېمە قىلدى؟ ھەدىسنى كەلتۈرۈپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئۇنىچۇ دېدى. ھازىر ئەمدى نامازنى ئاساسىي جەھەتتىن ئەمدى يۇقىرىقى دەرسلەرگە ئاساسەن، ئۇ نامازنى ئاساس ھەدىس سۈننەتكە ئاساسەن بىز ئۇنىچۇ بىلىپ بولدۇق ھەم ئوقۇپ بولدۇق. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن نېمە بولدى بۇ؟ ئاساسىي جەھەتتىن نامازنى، يەنى كامىل سۈننەتكە ئۇيغۇن ئوقۇپ بولدۇق. ئانداق بولغاندىن كېيىن، ھازىر ئەمدى نامازنىڭكى ئىچىدە نېمىنى قىلىش دۇرۇس، يەنى ئەپۇ، يەنى قىلىپ قالسىمۇ بولىدۇ، نېمىنى قىلساق بولمايدۇ. ئۇ بولمايدىغان نەرسە، مەسىلەن، قايسى ئەمەلنى قىلساق مەكرۇھ، قايسى ئىشنى قىلساق ھارام، يەنى ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. الفصل الأول. بىرىنچى پەسىل. مۇئاۋىيەت ئىبن ھەكەم رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مۇئاۋىيە. شۇ ئارىدىكى بىز، مەن ناماز ئوقۇۋاتىتتىم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە بىر نامازچۇ ئوقۇۋاتىتتىم. ئوقۇۋاتسام، شۇنداقلا چۈش كۆرۈپ قالدى بىر ئادەم قەۋمنىڭكى ئىچىدىن. بىر ئادەم چۈشچۇ كۆردى. ئەمدى بۇ يەردە ئىز دېگەن نېمە؟ ھەرپ مۇپاجىئەت. ھەرپ مۇپاجىئەت دېگەن نېمىتى؟ ئەنە شۇ ھەرپتىن كېيىن كەلگەن ئاشۇ مەزمۇن بىر ئىشنىڭكى تۇيۇقسىز بولغانلىقىنى، يەنى يۇقىرىدىكى ئىشنىڭكى يا شۇ ئىشنىڭ ئۇنى نېمە قىلدى؟ بىلدۈردى. مەسىلەن، ئىزاما، شۇمۇ بولىدۇ. يەنى مۇپاجىئەت دەيمىز. قەۋمنىڭ ئىچىدىن بىر ئادەم چۈش كۆرۈپ قالدى، ئەففە دەپ. ئۇندىكى دېدىم مەن، يەرھەمۇكۇللا. يەرھەمە، يەرھەمۇكەللا. ئاللا ساڭا رەھمەت قىلسۇن، يەنى رەھمەت قىلسۇن، دېدىم. دېسەم، ئۇنىڭدىن كېيىن ئاتتى ماڭا قەۋم ئۆزىنىڭ كۆزلىرىنىچۇ نېمە قىلدى؟ ئاتتى. يەنى رەما دېگەن نېمە قىلدى؟ ئەسلى تاشنى ئاتتى دېگەن گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئېتىش دېگەن گەپنىڭكى ئۆزى ھەممە ئادەم كۆزىنى ئاشۇ تاشنى ئاتقاندەك ھەممىسى ئالىيىپ، مۇشۇنداقچۇ ماڭاچۇ تىكىلىپ مۇشۇنداقچۇ قاراپ كەتتى، يەنى خاتا ئىش قىلدىڭ سەن دەپ. دېگەندىكىن مەن دېدىم مەن، ۋاسكۇلۇ ئۇممايا. ۋاي ئاپا، ۋاي ئاپام ئەمدى مۇشۇنداق ھېلىق بولۇپ كەتسۇن، ۋايجان، نېمە بولغان؟ يەنى بىز نېمە دەيمىز؟ ۋايجان دەيمىز يا. ۋايجان، نېمە بولغان بۇ ئادەملەرگە دەيمىز. شۇنىڭدەك بۇ ئەرەبلەر ئەمدى سەكەلە دېگەن ئاپىسى ئۆلۈپ كەتتى دېگەن گەپ. ئۇممايا دېگەن ئاشۇ ئاپا، يەنى ئۇممى دېگەن گەپ، بۇ بىر ئىستىغاسە. ئىستىغاسە دەپ ئوقۇدۇققۇ، ھېلىقى نەھۋىنىڭكى نېمىسى بويىچە. يەنى ۋا زەيدا، ۋا ئابداللا دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مۇتەپەججەئۇ ئەلەيھى بولۇپ، ئۇ نىداقا ئادەمگە بىر دەرد يەتكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى ئاغرىق نېمىنى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ۋا، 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 ۋا دېگەن ھەرپ نېمە بولغان بولىدۇ؟ ئۇسكۇل، ئۇسكۇل. يەنى سەكەلە يەسكۇلۇدىن چىققان ئۇممەيا. ۋاي ئاپام، ۋايجان ئاپام، مېنىڭ ئاپام ئۆلۈپ كەتسۇن دېگەندەك مۇشۇنداق نېمە بولدى؟ نېمە بولغان بۇ ئادەملەرگە دېگەن گەپ. نېمە بولدى سىلىنىڭكى ھالىڭلاركى قارايسىلەر ماڭا؟ نامازنى ئىچىدە تۇرۇپ گەپ قىپتۇ-دە بۇ ئادەم. نېمە بولدى ماڭا قاراپ؟ نېمە ئىشىڭ بولدى؟ دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەجەئەلۇ. ئۇنىڭدىن كېيىن بۇلار باشلىدىلار ئۇلار، ئۇردىلار ئۇلار ئۆزىنىڭكى قوللىرىنى ئۆزىنىڭكى يوتۇنلىرىنىڭكى ئۈستىگە. جامائەت ھەممىسى ياتسۇن، گۈپ، گۈپ، گۈپ ئۇرغىلىچۇ باشلاپتۇ. باشلىغاندىن كېيىن مەن ئۇلارنى مېنى كۆرۈۋىدىم مەن، چۈش تۇرغۇزىدۇ ئۇلار مېنى. مەن ئەمدى ئانا شۇنداق گەپ قىلىپ كەتسەم، مېنى شۇ چۈش تۇرۇش ئۈچۈن گۈپ، گۈپ، گۈپ ھەممىسى تىزىپ پاق، پاق، پاق ئۇرۇپ كەتكەنلىكىنى مۇشۇنداق نېمە قىلدى دەپ كۆرۈۋىدىم. ھە، مەن خاتا ئىش قىپتىمەن دېگەن بولدۇم-دە دەيدۇ ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن، لېكىن ئەمدى مەن نېمە قىلدىم، ئەمدى يەنە گەپ قىلاي دەپ ئەمدى چۈش تۇردۇم. ئەمدى ئۇ ھېلىقى چۈش تۇرۇش نېمىسى ئاشۇنداق گەپ قىلما دېگەندەك تىزلىرىغا ئۇرۇپ ئاشتاق قىلىپ كەتكەندىن كېيىن دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇپ بولدى دەيدۇ. بأبي هو وأمي. مېنىڭكى ئاتام، كى ئۇ ئاتام ۋە مېنىڭكى ئاپام پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە بولسۇن؟ پىدا بولسۇن. بۇنىڭكى أبي هو وأمي دېگەنلىكنىڭكى، بۇ جۈملىنىڭكى ئۈستىدە، يۇقىرىدا نەچچە قېتىم نېمە قىلىندى؟ مەن ھېلىقى ئىراب نەھۋىي قائىدىسى دېيىلدى. يەنى، أنت مفدي بأبي وأمي دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. سەن پىدا قىلىنغۇچىدۇرسەن، مېنىڭكى ئاتام ۋە ئاپامنىڭكى بارابىرىغا مەن ئاتام بىلەن ئاپامنى ساڭا دەپ مەن پىدا قىلىپ، مەن نېمە دېسەم ئۇنىڭدىن ۋاز كېچىمەن، سەندىن كەچمەيمەن دېگەن گەپ. بۇنداق، ئۇنىڭكى مۇتەئەللىق مەھزۇپ بولغان مەپتىيۇن دېسەكمۇ بولىدۇ، مۇبتەدا مەھزۇپنىڭكى مېنىڭ خەبىرى دەپ. ياكى بولمايدۇ، إني فديت لك بأبي أمي. مەن ساڭا نېمە قىلىمەن؟ ئاتام بىلەن ئاپامنى ساڭا پىدا قىلىمەن دېگەن مەنىدە ئۇنداق دېسەممۇچۇ بولىدۇ ئەمدى. كۆرمىدىم مەن، مانا ھېچقانداق بىر ئۆگەتكۈچى كىشىنى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالدىدا ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىنمۇ مەن ھېچقانداق بىر ئۆگەتكۈچىنى كۆرمىدىمكى، ئەڭ گۈزەل، مەن ئۇ زاتتىن ئۆگىتىش جەھەتتە. مەن ئۇ زاتتىن ئۆگىتىش جەھەتتە ئاجايىپ چىرايلىق. بۇرۇنمۇ كۆرۈپ باقماپتىمەن، بۇندىن كېيىنمۇ كۆرمىدىم. شۇنداق بىر ئۆگەتكۈچى، ئاشۇنداق كىشىنى نېمە قىلمىدىم، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدەك ئۇنداق بىر كىشىنى شۇ كۆرمىدىم. ئاندىن كېيىن نېمە قىلدى دەيدۇ ئەمدى. قەسەم ئاللاغىكى، مېنى ما قەھەرەنى. قەھەرە دېگەن گەپ قەھرى قىلمىدى، يەنى دۆشكۈرۈلمىدى مېنى. مۇنداق ئاچچىق كېلىپ، ۋاي، نېمە قىلغانلىقىڭ دېمىدى. قەھەرە يەقھۇرۇ دېگەن قەھەرە مەنىسىدە. ۋەينا ئۇرمىدى مېنى دەيدۇ. ۋەينا تىللىمىدى مېنى دەيدۇ. بۇ قانداق قىلغىنىڭ، ھە؟ نامازنىڭ ئىچىدە مۇشۇنداق قىلامسەن دېمىدى دەيدۇ. دېمەي نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مېنى ما ناماز دۇرۇس بولمايدۇ، بۇ نامازنىڭكى ئىچىدە ئادەملەرنىڭكى سۆزىدىن بولغان ھېچقانداق بىر شەيئى دۇرۇسچۇ ئەمەس. يەنى ئادەملەرگە مەنسۇپ بولغان، ئادەملەر ئۆز ئىچىدە دېيىشىدىغان، ۋاي، نەگە باردىڭ، نەدە تۇردۇڭ، نېمە يېدىڭ، نېمە ئىچتىڭ، قانداق دېگەنلىدەك ئىنسانلارغا ئائىت بولغان نېمە بار؟ گەپ بار. ئەمما ئاللاغا ئائىت بولغان گەپ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئان، مانا نېمە، ئۇنى ئوقۇيمىز، ئۇ بولىدۇ. ئەمما ئىنسانغا ئائىت بولغان گەپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ؟ ما نامازنىڭ ئىچىدىچۇ، قەتئىي دۇرۇسچۇ بولمايدۇ، بۇنى بىلىپ قال. گەپ شۇنىڭ ئەمەستۇر، بۇ ناماز تەسبىھ، تەكبىر ۋە قۇرئاننى ئوقۇشتىن ئىبارەتتۇر. مانا ئۈچ نەرسە ئاساس مەركەزلىشىدۇ. مانا تەسبىھ، مانا تەكبىر بار، قۇرئاننى ئوقۇش بار، ھەم تەشەھھۇد، ئۇنىڭدىن باشقا ھەممىسى شۇنىڭكى ئىچىگە، يەنى تەكبىر بىلەن تەسبىھنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ياكى نېمە ئوخشاش پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. يا مۇشۇ گەپنى دېدى، يا مۇشۇنىڭغا ئوخشاش بىر گەپنى دېدى دەيدۇ بۇ ساھابە. ئاندىن كېيىن دېدىم مەن دەيدۇ، يا رەسۇلۇللا، جەزمەن مەن، مېنىڭكى، يەنى زامانىم، زامان يېڭى بىر كىشىدۇرمەن جاھىلىيەتكە، يەنى كۇپۇرغا. تېخى ئەمدى تېخى مەن مۇسۇلمان بولغان، يېڭىدىن بىر مۇسۇلمان بولغان كىشىدۇرمەن. ۋە جەزمەن ئېلىپ كەلدى بىزگە ئاللا تائالا ئىسلام دىنىنى ئېلىپ كەلدى. دەپ ئاندىن كېيىن ما ھېلىقى تۆۋەنكى سوئالنىڭكى مۇقەددىمىسى دەۋاتىدۇ ئەمدى. يېڭىدىن بىر مۇسۇلمان بولغان كىشى بىزگە ئاللا تائالا ئىسلام دىنىنى ئېلىپ كەلدى. ئاندىن ئۇ ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن، يەنى جاھىلىيەت دەۋرىدە قىلىپ كەلگەن بىر مۇنچە ئىشلار بار. ئۇ قاۋۇ. جەزمەن بىزنىڭ ئىچىمىزدە بىر مۇنچە كىشىلەر باركى، ئۇلار كاھىنلارغا كېلىدۇ. كاھىن. يەنى كۇھان دېگەن كاھىنۇننىڭكى جەمئىسى. كۇھان بولىدۇ. يەنى كاھىنلارنىڭ قېشىغا كېلىتتى. يەنى بۇرۇنقى جاھىلىيەت دەۋرىدە. كاھىن دېگەن كىم؟ كاھىن دېگەن بۇ ئادەم مۇشۇ كائىناتنىڭكى مۇشۇ ئىشلىرىغا قاراپ، ۋاي، كەلگۈسى ئانداق بولىدىكەن، ۋاي، يامغۇر ياغىدىكەن، ئا ئىش بولىدىكەن، ما ئىش مۇنداق بولىدىكەن، ئايال ئانداق بولىدىكەن، دەپ، ئۇنىڭدىن باشقا سىزنىڭكى بەختىڭىز نېمە قىلىپ كېتىدىكەن، چۈشۈپ كېتىدىكەن، ئۆرلەپ كېتىدىكەن، دېگەنلىدەك ئاشۇنداق بىر نەرسە دېگەنلىكنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ كاھىن بولىدۇ. يەنى مۇشۇ كائىناتقا ئائىت، مۇشۇ تەبىئەتنىڭكى ئىشلىرىغا قاراپ، مۇنداق ئىش بولۇپ، مۇنداق بولۇپ، يۇلتۇز ئانداق بولۇپ، مۇنداق بولۇپ دېگەنلىدەك. مۇشۇنداق كېلىدۇ. ئەمدى ئەرراپ دېسە، مانا بۇنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى مەنىمۇ يۇقىرىدا دەرس ئۆتۈپ كەتتى. ئەرراپ دېگەن تونۇغۇچى دېگەن گەپ. تونۇغۇچى دېگەن گەپ، يەنى بىر ئادەمنىڭكى يوشۇرۇن نەرسە، يەنى يۈتۈپ كەتكەن، ئۇ ئادەم بىر نەرسە تاپالمىغان، يا بىر نەرسە ئۇقالمىغان، ياكى ئېرى ئۇ ئادەم ياخشى كۆرەمدۇ، كۆرمەمدۇ دېگەنلىدەك مۇشۇنداق ئىشنى قىلىدىغان كىشىلەرنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرراپ دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دەيدۇ، مانا مۇشۇ كاھىنلارنىڭ قېشىغا كىرىپ، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا تەبىئەتنىڭكى ئىشلىرىغا قاراپ، ئۇ ئادەم سىزنىڭ ئىشىڭىز ئانداق بوپتۇ، ۋاي مۇنداق بولدى دەك، ئادەملەر شۇ يەرگە كېلىدۇ. بۇ قانداق دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فلا تأتهم. ئۇلارغىچۇ كەلمە. ئۇ بولمايدۇ، دېدى. ئەمدى باشقا ھەدىسنىڭكى ئۆزىدە مەن ئۆتۈپ كەتتى، ئۇنداق كېلىپ قالغان بولسا، ئەگەر ئاشۇنى خاتا ئىكەن بىلىپ تۇرۇپ، ئۇ چاغدا دىندىن چىقىپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ چۈشۈرگەن نەرسىگە كاپىر بولدى دەپ بار ئەمدى. دېگەندىكى دېدىم مەن، بىزنىڭ ئىچىمىزدىن بىر نەچچە كىشىلەر باركى، ئۇلار پال سالىدۇ. يەنى يتطيرون. يەنى تطير، يتطير، طار، يطير، يەنى ئۇچىدۇ دېگەن گەپ. ئۇچىدۇ دېگەن گەپ بولغاندىن كېيىن، بۇنىڭكى تفاءل ماۋۇدا بولغان بولسا، ئۇ چاغدا ئۇچۇتىدۇ. يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى بىر ئاشۇنداق كۆرگەن ئىشلىرى يا مۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىدىن بىر نەرسىدىن نېمە ئالىدۇ؟ ئۇ پال ئالىدۇ. پال ئېلىپ، ۋاي، مېنىڭ ئەتىگەندە ما گەپنى ئاڭلاپتىم، ئەجەب بۇ ئىش مۇنداق بولۇپ قالامدىكىن. ئا ئىش ئانداق بوپتۇ، بۇنداق بولغاندىكىن ما ئىش مۇنداق بولۇپ قالامدىكىن. ۋاي، ما ئىش مۇنداق بوپتۇ، ھە، مۇنداق بولغاندىكىن ما ئىشنى قىلماي. مانا پالان كۈن مۇنداق بولدى دەيدۇ، ئۇ ئىش بولۇپ قالسا مەن ئا ئىشنى قىلماي دېگەن ئىشنىڭكى ئۆزى نېمە ئېلىش ئۇ؟ پال ئېلىش. مانا مۇشۇلار پال ئالىدۇ، بۇ قانداق ئىش دېدىم. دېسەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دېدىكى، مانا بۇ پال ئېلىشنىڭكى ئۆزى، مانا بىر شەيئىدۇركى، تاپىدۇلار ئۇلار بۇ شەيئىنى ئۆزىنىڭكى نەپسلىرىدىچۇ تاپىدۇ. يەنى ئۆزىنىڭكى ۋۇجۇدىدا تېپىپ، ھەي، ما ئىش، مانا ھازىر ماڭا، مەسىلەن، ئەتىگەندە، مانا، كەپتەر ئۇچقاچتى ياكى يولدا كېتىپ قالسام، مۈشۈك ئۇچقۇشۇپ قالدى، يولدىن توسۇۋالدى، دەيلى، مەسىلەن. ياكى بولمايدۇ، ئىت ئۇچقۇشۇپ قالدى. ياكى بولمايدۇ، ما ئادەم نېمە قىلىپ قالدى دەپ، كۆڭلىدە شۇ ئادەم ئۆزىچە، مانا ئاشۇنى ئاشتاق قىلسام، بۇ مېنىڭ قىلماقچى بولغان ئىشىمغا تەسىر قىلىدۇ دەپ تاپىدىغان بىر نەرسە ئۇ ئىنسانلارنىڭ. ئانداق بولغاندىكىن سەن ئۇلارغا نېمە قىلما، تەستىق قىلما. ئۇ نېمە قىلما، تەستىق قىلما. ئۇ ئالدىڭدا مۈشۈك ئۆتۈپ قالسۇن، ياكى ئىت ئۆتۈپ قالسۇن، يا ئىتتىن كۆرۈپ قال، ياكى ئوبدان بولمىغان بىر نەرسەنى كۆرۈش ئارقىلىق، ئۇقۇش ئارقىلىق مانداق بولۇپ قالغان بولسا، بۇ ئىشىم بولمايدۇ دەپ ئۇنداقچۇ قىلما. ئۇنى تەستىق قىلما. چۈنكى ئۇ قىلماقچى بولغان ئىشىڭ بىلەن بۇ نەرسىنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق نېمىسى يوق، ئالاقىسى يوق، ھەم ئۇنىڭ كۈچى يەتمەيدۇ. كۈچى يەتىدىغان زات كىم؟ ئاللا. ئانداق بولغاندىكىن بۇنى تەستىق، ۋاي، شۇ بويىچە ئەمەل قىلىپ، مەن مۈشۈك ئۇچۇشۇپ قالدى، بۇ ئىشنى قىلمايمەن. يا ئادەم مانداق بولۇپ قالدى، يا ما ئىشىم مانداق بولۇپ قالدى، شۇنى قارا، ما ئىشىم بولمىغۇدەك دەيدىغان ئىشنىچۇ قىلما، دەيدۇ ئەمدى. دېدى بۇ ئادەم، دېدىم مەن، بىزنىڭ ئىچىمىزدىن يەنە بىر نەچچە كىشىلەر باركى، ئۇلار خەت سىزىدۇ. خەت سىزىدىغان مۇشۇنداق بىر كىشىلەرچۇ بار، دېدى. ئەمدى خەت سىزىش ئارقىلىق بۇ بىر ئادەت باركەن. مەسىلەن، بىر نەرسە مۇنداق تاشتەك بىر نەرسىنى تاشلاپ، ئۇ مۇنداق قىلىپ، ئۇنىڭدىكى خەت سىزىپ، مۇشۇ خەتنى مۇنداق سىزىپ قويۇپ، شۇ ئادەمنىڭكى پالان بىر ئىشى مانا مۇنداق توغرا كېلىپ قېلىپ، يا قولىدا تۇتۇپ، ما پالان خەت مۇنداق كۆزىنى يېپىپ، كۆزىنى يۇمۇپ، يا مانا تۇتۇپ خەتنى يېزىپ، مۇنداق قولى نەدە بولسا مۇنداق قىلىپ قالغاننىڭ ئۆزىدىن، ھە، شۇ خەتتىكى يېزىلغان ئاشۇ نەرسىگە قاراپ، يەنە قولى يا بىر نەرسە ئاشۇ خەتتىكى ئوبدان سۆزگە ياكى خەتكە قول تېگىپ ياكى ئەسكىگە نېمە قىلسا، ۋوي، بولمايدىكەن، دەپ مۇشۇنداق قىلغان بىر ئادەت. دېگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كان نبي من الأنبياء يخط. مانا پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەر ئىلگەركى زاماندا مۇشۇ ئىشنىچۇ قىلىتتى. مۇشۇنداق بىر خەت، شۇنداق بىر ئىشنىچۇ سىزىپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشنى قىلىتتى. ئانداق بولغاندىن كېيىن، بۇندا بول يا بولمايدۇ دېمەيمىز. بۇ پەيغەمبەرنىڭ قىلغان ئىشى بولغان بولغاندىن كېيىن. بەس بىر كىشىگە مۇۋاپىق كەلسە، شۇ كىشى شۇ سىزغان خېتىنىڭكى ئۆزىگە مۇۋاپىق كېپتۇ. يەنى ئاشۇ خەتتە دېگەندەك، ما ئىشنى مۇنداق قىلسا مۇنداق بوپتۇ دەپ نېمە كەپتۇ. ئۇ چاغ ئۆزىدە ئىش شۇ ئاشۇدۇر. ئۇ چاغ شۇ بولىدۇ، چىقمىسا چىقمايدۇ. ئانداق بولغاندا بۇنىڭغا بەكمۇ ئەھمىيەت بېرىپ كەتمەڭلار، ئەمما ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭ نېمىسى بۇ؟ بىر سۈننىتى، يەنى بىر قىلغان بىر ئىشى دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ يۇقىرىقى مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن نامازنىڭكى ئىچىدە ئىنسانلارغا مەنسۇپ بولغان بىر گەپنى قەستەن قىلسا، پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭ ئىتتىپاقىدا ناماز بۇزۇلىدۇ. ئەمدى يەرھەمۇكۇللا، يەرھەمۇكەللا دېگەن بۇ سۆزنىڭكى ئۆزى، بۇ ئىنسانلارنىڭكى نورمالدا ئۇ بىر نېمىسى ئۇ سۆزى. چۈنكى ئۇ ئادەمگە شۇ چۈش كۆرگەندىن كېيىن ئۇنىڭغا جاۋاب بولغان بولدى، جاۋاب بېرىشنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى قىلغان ئىشىغا، ئۇ نېمە، ئۇ ئىنسانلارنىڭ سۆزى بولغان بولدى، نامازنىڭ ئىچىدە ئۇنى دېسىچۇ ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. يەنى ئۇ ھارام بولىدۇ، ئۇنىچۇ دېمەسلىكچۇ كېرەك. ۋە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم، مانا ئۇ ئادەمنىڭ سۆزىنىكى، لكني سكت دېگەن بۇ سۆزنى، بۇنى رىۋايەت قىلدى. مۇشۇنىڭغا ئوخشاش تاپتىم مەن سەھىھ مۇسلىمدا ۋە ھۇمەيدىنىڭ كىتابىدا ۋە سەھىھ دەپ قارىدى جامىئۇل ئۇسۇلدا، مانا كەزا دېگەن لەپزى بىلەن لاكىننىڭكى ئۈستىدە. لاكىننىڭكى ئۈستىدە كەزا دەپ بىر لەپزى باركەن، مانا ئاشۇ شۇنىڭغا ئوخشاش دېگەن لەپزى. مەن بۇنىچۇ مۇشتاقچۇ تاپتىم دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. بېرىپتۇق بىز، سالام بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. ۋاھالەنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازنىڭ ئىچىدە ئىدى. پەس، ئۇنىڭدىن كېيىن قايتۇردى، بىزلەرگە سالامنىچۇ قايتۇردى. نامازنىڭ ئىچىدە تۇرۇپ. ناماز ئوقۇغانچە سالام بەرسەك، ئەسسالامۇ ئەلەيكۇم دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ بولۇپ قالغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ مۇشتاقچۇ سالامچۇ قايتۇردى. ئۇ ۋاقىتتا قايتىۋىدۇق بىز نەجاشىنىڭكى قېشىدىن. ئەمدى نەجاشى، مانا ھەممىمىزگە مەلۇم، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدە ھازىرقى ئېفىئوپىيە دېگەن بىر شۇ دۆلەتنىڭكى، ھازىر ئېفىئوپىيە دەيدۇ، ئەرەبچىدە ھەبىشىستان. مانا شۇ ھەبىشىستاننىڭكى بىر پادىشاھسى ئىدى. شۇ پادىشاھنىڭكى ئۆزى ئۇ يەردە خىرىستىيان. مانا ئۇ يەرگە، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قېشىدا مەككىدە تۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا مۇسۇلمانلار كاپىرلارنىڭكى ئەزىيەت، مۇشۇنداق ئۇرۇپ، مۇشۇنداق سوقۇپ، ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىلىشى شۇ ناھايىتى ئېغىرلىشىپ كەتكەن. ئېغىرلىشىپ كەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سىلەر شۇ يەرگە بېرىپ تۇرۇڭلار دەپ، ئۇ يەرگە نېمە قىلغان؟ مانا بىر تۈركۈم ئىنسانلارنى، بىر رىۋايەتتە 40، مانا مۇشۇ ئىنسانلارنى ئۇ يەرگىچۇ يولغا سالغان. مۇھاجىر، ھىجرەت قىلىپ، ئۇ يەرگىچۇ يولغا سالغان. مانا شۇ ۋاقىتتىكى ئەھۋال دەيدۇ. مانا شۇ ۋاقىتتا بولغان ئەھۋالكەن. مانا نەجاشىغا، مانا، شۇ قايتىپ كەلدۇق دەيدۇ. بۇ ئىش ئىككى قاتا بولغانتى. ئىككى قاتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە ھىجرەت قىلىپ ئادەملەرنى يوللىغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن رەسمىي ئىسلام دۆلەت قۇرۇلدى. ئۇ يەردە ئىسلام دۆلەت قۇرۇلغاندىن كېيىن، ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ خاتىرجەملىك، ئەمىنلىك ئىشى رەسمىي كاپالەتكە ئىگە بولۇپ، ئۇنداق ئۇرىدىغان، سوقىدىغان، ئۇنداق بىر ئىش بولمىدى. مانا ئۇنى ھىمايە قىلىدىغان بىر ھاكىمىيەت، بىر كۈچ، بىر چوڭ جامائەت بار. ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلار ئۇ يەردىن نېمە قىلىپ كەلگەن؟ يېنىپچۇ كەلگەن. يېنىپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ھېلىقى تارىخىي ھىجرىينىڭكى 9-يىلى يېنىپ كېتىپكەن. شۇ كىشىلەرنىڭ قاتارىدا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باركەن. شۇ كېلىۋىدۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، يەنى سالام قىلدۇق دەيدۇ. سالام قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە نېمە قىلمىدى؟ سالام قايتۇرمىدى. نامازنىڭ ئىچىدە ئىكەن. دېدۇق بىز، يا رەسۇلۇللا، بېرىپتۇق بىز سىلىگە نامازنىڭ ئىچىدە تۇرغان ۋاقىتلىرىدا سالام قىلدۇق. سىلەر بىزگىچۇ سالامنى قايتۇرۇپتىلەر. بۇ نېمە بولدى ھازىر قىلمايلىغۇ؟ دېدۇق. دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، جەزمەن نامازنىڭ ئىچىدە باردۇر، ھەر ئاينا بىر مەشغۇلات بار. سالام بېرىشكە خەقنىڭكى نورمال گېپىنى قىلىدىغان ۋاقتىمىز يوق نامازنىڭ ئىچىدە. ئۇ قاۋۇ قۇرئان ئوقۇش، زىكىر ئېيتىش، تەسبىھ ئېيتىش، ئاللانىڭكى ئالدىدا بولغاندىن كېيىن، ئاللا بىلەن گەپلەشكەندىن كېيىن، ئۇ يەر بىر مۇھىم بىر ۋاقىت. ئانداق بولغاندىن كېيىن بۇ مۇھىم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە مۇھىم ئەمەس بولغان ئىنسانلارنىڭ ئادەتتىكى گەپنى ئۇنداق قىلساق، ئۇ يەردە نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا قۇرئانى كەرىم، مانا ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇھىم بولمىغان ئىنسانلارنىڭكى گېپىنى مانا دېيىش، شۇ قاتاردا سالام بەرسە جاۋاب بېرىش ياكى بولمايدۇ. مانا بىر ئىش بولۇپ قالسا، ۋاي ئانداق مۇنداق سوراپ قالسا، مەسىلەن، ناماز ئوقۇۋاتقان ئادەم ئانداق مۇنداق دەپ بىر ئېغىز بولسىمۇ جاۋاب بېرىشنىڭ ئۆزى بىر قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. نامازنى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇزۇۋاتىدۇ ئەمدى. ۋە مۇئەيقىبنى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. بىر كىشى ھەققىدىكى مانا تۈزلەيتتى بۇ كىشى توپىنى ئول بىر جايدىكى سەيدە قىلىدۇ. مانا سەيدە قىلىدىغان جايغا، جايدا، مانا جاي ئۈچۈن ياكى ھەيسۇنىڭكى ئىللەت مەنىسى دېسەك، سەيدە قىلىش ئۈچۈن توپىنى نېمە قىلدى؟ تۈزەيتتى. مانا تۈزەيدىغان مۇشۇ كىشى ناماز ئوقۇپتۇ-دە، ناماز ئوقۇغاندىن كېيىن ئەسلى ناماز ئوقۇشتىن بۇرۇن ما يەرگە مەن سەيدە قىلىمەن، ما توپىنى مۇنداق قىلاي دېمەستىن، بۇ ئادەم ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن سەيدە قىلىدىغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەم قولىنى مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ، بۇ نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە توپىنىچۇ تۈزەپتۇ. تۈزگەن ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، «ئىن كۇنتە پائىلەن پاۋاھىدەتەن.» ئەگەر سەن شۇ ئىشنى قىلماقچى بولساڭ، ئەگەر سەن ئاشۇ ئالدىڭغا بىر توپىنى سەجدە قىلىدىغان يەرنىڭ ئۇ چاغدا جايناماز يوق، ئەنە ئۇ مەسچىتتە بارسا بار، بورا. ئەمدى ئاشۇ ھېلىقى خورمىنىڭكى يوپۇرماقتىن ياسىغان بىر نېمە ئۇ بورا. ئۇنىڭدىن باشقا توپىلا ناماز ئوقۇيۋېرىدىغان گەپ. ھەم ئۇلارنىڭكى زېمىننىڭكى ئۆزى ئۇنداق بەك توپىمۇ ئەمەس، سەل تاشلىق زېمىن بولغاندەك قاتتىق ئەمدى. ئانداق بولغاندىكىن ئەگەر بولسا سەن قىلماقچى بولساڭ، سەن بىر قاتارچۇ قىل. بىر قېتىمدىن ئوشۇقچۇ بولمايدۇ، دېدى، دەيدۇ. چۈنكى نامازدا تۇرغان ۋاقتىدىكى ئۆزىدە، ئاللانىڭ ئالدىدا تۇرغان ۋاقىت بولغاندىكىن، پۈتۈن زاھىر تەرەپتىكى ئەزالىرىنىڭكى ھەممىسى مانا نېمە قىلىش كېرەك؟ شۈكچۇ تۇرۇش كېرەك. ئۇ يەردە مىدىرىتىپ، مۇنداق قىلساڭچۇ بولمايدۇ. بۇ ئەمەل كەسىر، نامازنى نېمە قىلىۋاتىدۇ دەيمىز؟ بۇزۇۋاتىدۇ دەيمىز. بۇچۇ دۇرۇسچۇ ئەمەس. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا خىسىردىن نامازنىڭ ئىچىدە. نامازنىڭ ئىچىدە تۇرۇپ قولنى مۇشۇ بەلگە تۇتۇپ تۇرۇشتىن نېمە قىلدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى دەيدۇ ئەمدى. يەنى بەلگە مۇشۇ ھېلىقى قولنى مۇنداق قىلىپ، ئاللاھۇ ئەكبەر دەپ، ھەم شۇنداق ئىش بولامدۇ دەپتۇ. يېڭىدىن ھېلىقى مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنى بولمايدۇ دېگىلى بولمايدۇ-دە. ھەم قولدا شۇنداق نېمە قىلىپ، مۇشۇ قولدا مۇنداق بېلىنى تۇتۇپ، ئىككى قولدا مۇنداق بېلىنى تۇتۇپ، مۇنداق قىيامدا ئاشۇنداق تۇرىدىغان گەپكەن. مانا بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ توسقان. ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە سىلەر ئۇنداقچۇ قىلماڭلار. بېلىڭنى تۇتۇپ، ئىككى قولۇڭدا مۇنداق تۇرماڭلار، بۇ كىبىرنىڭ ئالامىتى. بۇ يەھۇدىينىڭ ئىشى. ئانداق بولغاندا بۇ ئىشنىچۇ قىلماڭلار. ئۇ چاغدا قانداق قىلىسىلەر؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا ھەدىسى دېگەندەك، قولۇڭنى كۆكسۈڭنىڭكى، كىندىكنىڭكى تەكتىگە، مانا ئوڭ قولنى سول قولنىڭ ئۈستىگىچۇ قويىسىلەر. ئاداب بۇ، بۇ. دېمەكچى ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئائىشە، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا ئىككى تەرەپكە قاراپ قېلىشتىن نامازنىڭ ئىچىدە. نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، بىر ئادەمنىڭ ئىككى تەرەپكە مۇنداق كاللىسىنى مىدىرىتىپ، ئۇنداق قاراپ قېلىشتىن بۇنى سورىدى، بۇ قانداق بولىدۇ، يا رەسۇلاللا، دەپ. سورىسام، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بۇ نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ئىككى تەرەپكە قاراشنىڭكى ئۆزى بىر ئوغرىلاشتۇر، يەنى ئېلىپ قېچىشتۇركى، ئېلىپ قاچىدۇ بۇنى شەيتان، مانا بەندىنىڭكى نېمىسىدىن؟ نامىزىدىن. يەنى بىر بەندە بولغان ئادەم ناماز ئوقۇيمەن دېسە، نامازنىڭكى ئىچىدىن شەيتان ئوغرىلاپ، ئاش مەقبۇل بولغان يېرىنى بولمىسۇن دەپ بۇزۇپ قېلىش ئۈچۈن شەيتان شۇ ئىككى تەرەپكە مۇنداق نېمە قىلىدۇ؟ قارىتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن نامازنىڭ ئىچىدە ئىككى تەرەپكە بوينى مۇنداق قىلىپ، ئىككى ئوڭ سول تەرەپكە مانا بېشىنى مۇنداق قاراشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما كۆزنىڭكى، مەسىلەن، ئەسلى ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاش سەجدە قىلىدىغان يەرگە قاراش كېرەك. قاراپ تۇرۇش كېرەك. ئەمما كۆزىمىزنى، مەسىلەن، بېشىمىزنى مىدىرىتماي، ئىككى تەرەپ مۇنداق، مۇنداق قاراپ قېپتۇق. ئۇچۇ بولىدۇ. ئۇ نامازنى نېمە قىلمايدۇ ئۇ؟ ئۇ بۇزمايدۇ. ئەمما تەخەششۇ، تەزەررۇغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەممۇ ئىككى كۆزىنىڭكى ئىككى تەرىپىدە قورۇقىدا ئۇنداقچۇ قارىماسلىقچۇ كېرەك ئەسلىدە. ۋە يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن يانسۇن بىر قەۋم ئۆزىنىڭكى كۆتۈرۈشلىرىدىن، ئۆزىنىڭ كۆزلىرىنى دۇئا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنىڭ ئىچىدە ئاسمان تەرەپكە قاراشتىن ئۆزىنىڭ كۆزلىرىنى نېمە قىلسۇن؟ ئۇ ئادەملەر ئاسمان تەرەپ قاراشتىنچۇ، ئۇنىچۇ جەزمەن يانسۇن. جەزمەن يانمىسىچۇ بولمايدۇ. ياكى مانا قۇژۇۋېتىلسۇن ئۇلارنىڭ كۆزلىرىنى. ئۇلارنىڭ كۆزلىرى شۇ ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزى دۇئا قىلدىم دەپ، دۇئا ۋاقتىدا كۆزىنى مۇنداق قىلىپ كۆتۈرۈپ، ئۇنداق قىلىپ قالسا، ئاللا ئۇنىڭ كۆزىنى قۇژۇۋەتسۇن. يەنى يوقچۇ قىلىپ كەتسۇن. ئۇ خەتەبەدە ئېلىپ قالسۇن دېگەن گەپ. يەنى كۆزلىرى ئېلىپ قېچىپ، كۆزى يوقاپ كەتسۇن. بۇ ئىككىسىنىڭ بىرسىچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا دۇئا ئوقۇپ قالسىمۇ، سىز كۆزىڭىزنى، بېشىڭىزنى كۆتۈرۈپ ئاسمان تەرەپكە قىلماي، سىز قانداق قىلىسىز؟ ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە سەجدە قىلغان يەرگە قاراپ شۈككىتىچۇ تۇرىسىز دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەبى قاتادە، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئىمام بولىدۇ ئادەملەرگە، ئىمام بولغانلىقىنى كۆردۈم. ۋاھالۇكى ئۇمامە، ئەبىل ئاسنىڭكى قىزى بولغان ئۇمامە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى گەدىنىنىڭكى ئۈستىدىچۇ ئىدى دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زەينەپ دەپ تۆت دانە قىزى بار ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. شۇ قىزنىڭكى بىرى قاۋۇ زەينەپ. شۇ زەينەپنى مانا ئەبۇل ئاسنىڭكى ئوغلىغىچۇ بەرگەن. بەرگەن ۋاقتىدا ئۇنىڭ بىر قىز تۇغۇلۇپتىكەن. تۇغۇلغان ۋاقتىنىڭكى ئۆزىدە شۇ ئۇ قىزنىڭكى ئىسمى ئۇمامە ئىكەن. ئۇمامە. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالا كىچىك بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە گەدىنىگە ئېلىپ، پاتىڭغا ئېلىپ، مۇشۇنداق ناماز ئوقۇپ، مۇشۇنداقچۇ قىلىدىكەن. قاچانكى مانا رۇكۇ قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام قويتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قىز بالىنىچۇ قىلىپ قويتى. ۋە قاچانكى كۆتەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدىدىن ئۆزىنىڭكى بېشىنى، ئۇ چاغ قانداق قىلىتتى؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قىز بالىنى يەنە ئاشۇ ئىئادە قىلىپتىكى، گەدىنىگە شۇ ئالىتتى. گەدىنىگە ئېلىپ، مۇشۇنداق نېمە قىلىتتى؟ نامازچۇ ئوقۇيتتى دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ھەدىس. ئەمدى بۇ ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا بەزى ئادەملەر نەپلى نامازدا مۇشۇنداق قىلىتتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بولدى دەيدۇ. ئىمام بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ پەرز ناماز دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنىڭكى بولۇشنىڭكى ئۆزى، قارىغان چاغنىڭكى ئۆزىدە شۇ ھىجرەتتىن بۇرۇنقى بولغان ۋەقەچۇ بولۇشى مۇمكىن. چۈنكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىجرەتتىن بۇرۇن ئۆزىنىڭكى قىزىنى ئەبۇل ئاسنىڭكى مانا ئوغلى بولغان، كىم ئۇ ئىسمى، شۇنىڭغىچۇ بەرگەن. ئۇ چاغدا پەرزەنت بوپتىكەن. ئۇ چاغدا پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا كىچىك. ئۇ مەدىنىگە كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام 25 ياشقا كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە توي قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئەنە ئۇ ھىجرەت مانا شۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ 10 يىلدا، 13 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن مەدىنەگە كېلىدۇ. مەدىنەگە كەلگەندىن كېيىن يەنە دېمەك، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە 20 يىلدىن كېيىن بولسا، يەنە 25 ياشتا، 26 ياشتا پەرزەنتلىك بولسا، يەنە شۇ پەيغەمبەرنىڭ ئىككى، ئۈچىنچى، تۆتىنچى يىللىرىنىڭكى ئۆزىدە قىزىمۇ دېگەن خېلى چوڭ بولۇپ قالىدۇ. دېمەك، بۇ ئىش ھىجرەتنىڭكى بۇرۇن بولغان بولغاندىكىن، شۇڭا بۇ ئالىملار مانا بۇ ھېلىقى نامازنىڭ ئىچىدە چۈشۈپ مۇنداق ئەمەل كەسىپنى قىلىش بولمايدۇ دېگەن بۇنداق بىر بۇيرۇق كېلىشتىن بۇرۇن بولغان بىر ئىشتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشچۇ ئەمەلدىن قالغان، بۇنداق ئوقۇساقچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمما بۇ يەردە بۇ ئەمەل كەسىر بولمىسا، يەنى جىق بىر ئىش بولمىسا، يەنى قارىغۇچى ئادەم نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، ئەجەب جىق ئىشنى قىلىپ كەتتى يا ما ئادەم دەپ، باشقا ئادەم بۇ ناماز ئوقۇۋاتامدۇ يا نېمە ئىش قىلىۋاتىدۇ دەيدىغان بىر چۈشەنچە بولمىسا، ئۇ قىلغان ئىشى نامازنى شۇ بۇزمايدۇ ئەمدى. ئەمما شۇنداق بولۇپ قالغان بولسا، نامازنى شۇ بۇزۇۋاتىدۇ. ۋە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئەپشۈسە سىلىنىڭ بىرىڭلار نامازنىڭ ئىچىدە ئەپشۈگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە فەليەكدۇم. مانا ئۇ ئادەم ئاغزىنى نېمە قىلسۇن، يۇمسۇن، مەستەتائە. كۈچى يەتكەن قەدەر. كۈچى يەتكەن قەدەر ئامال بار، ئەپشۈرىدىغان، ئاغزىنى كېرىلىدىغان ئۇنداق ئىشنى چۇ قىلمىسۇن. چۈنكى شەيتان مانا ئاغزىنى ئاشۇ ئەپشەپ، ئا دەپ ئاشتا ئاچقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ شەيتان ئۇ ئادەمنىڭكى ئاغزىدىن كىرىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى نامازنىڭكى ئاساس روھى بولغان خۇشۇ ۋە تەزەررۇغا نېمە قىلىدۇ؟ تەسىرچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن نامازنىڭكى ئىچىدە تۇرۇپ، مۇشۇنداق كېرىلىپ ئەپشەيدىغان ئىشنىڭكى ئۆزىنى ئاغزىنى ئېچىپ، بۇنداق بىر ئىشنىچۇ قىلمىسۇن. ئامال بار قىلغۇسى كەلسە ئاغزىغا ئۇنى ئېتىپ، مۇشۇنداق قىلماي، مۇشۇنداقچۇ توسۇپ، مۇشۇنداقچۇ قىلسۇن، دېدى، دەيدۇ ئەمدى. ۋە يەنە بىر رىۋايەتتە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان يەنە بىر رىۋايەتتە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قاچانكى مانا كېرىلسە، يەنى ھېلىقى ئاغزىنى ئېچىپ، مۇشۇنداق كېرىلىپ، مۇشۇنداق قىلسا، سىلىنىڭكى بىرىڭلار نامازنىڭ ئىچىدە پەس يۇمسۇن، مادامىكى نېمە قىلمىسا، كۈچىچۇ يەتكەن قەدەر يۇمۇۋالسۇن. ۋە دېمىسۇن، ھا، ھا دەپ ئۇنداقچۇ دېمىسۇن، ھا نامازنىڭ ئىچىدە مۇنداق دېمىسۇن. چۈنكى بۇ ھا، ھا دېيىشنىڭ ئىشى نېمە؟ بۇ ھا، ھا دېگەن گەپنىڭكى ئۆزى ئەپشەپ، مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزى بۇ سۇسلۇق. بۇ سۇسلۇق نەدىن كېلىدۇ؟ يەنى بۇ ئادەم ئۇيقۇسى قانمىغانلىقتىن، يا ئۇيقۇسى كېلىپ كەتكەنلىكتىن، ياكى مىجەزى بوشاپ كەتكەنلىكتىن، ئانداق بولغاندىكىن بۇ ئىش ئىنسانغا نېمە ئەمەس، ئۇ لايىقچۇ ئەمەس. نامازنى خۇشاللىق، شادلىق ۋاقتىدا نېمە قىلىدىغان نەرسە، ئوقۇيدىغانچۇ نەرسە. مانا گەپ شۇ ئەمەستۇر، بۇنداق ئەپشەپ، ھا دەپ ئاشتاق قىلىشنىڭ ئۆزى شەيتاندۇردۇركى، كۈلۈپ كېتىدۇ بۇ شەيتان، بۇ ئىشتىنچۇ كۈلۈپ كېتىدۇ دەيدۇ. كۈلۈپ كۆردۈڭمۇ، ما ئىنسان ھارقىراپ نامازنى ئىچىپ تۇرۇپ، مۇشۇنداق قىلىپ كەتتى، ۋاھ، مەن ئۇنىچۇ، مۇشۇنداق ئازدۇرۇۋەتتىم، مانا توغرا بولمىغان ئىشنى قىلدۇرۇۋەتتىم دەپ كېتىدىغان گەپ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئىپرىت، مەسىلەن، ئەپرىتەن دەپ ئوقۇدۇق ئابيان. ئەمدى ئىپرىت، ئىپرىت دەيدۇ، ئەسلى ئەپر دېگەن گەپ ناھايىتى پاسكىنا دېگەن مەنىدە بۇ ئەسلى. جەزمەن جىندىن بولغان بىر ئىپرىت، يەنى ئىپرات ناملىق ياكى بولمايدۇ، مۇشۇ جىندىن بولغان بىر پەس، ناچار بىر مەخلۇق. مانا نېمە بولدى دېسە، ئۆتكەن كېچە مېنىڭ ئالدىمغىچۇ چىقىۋالدى. نېمىشقا؟ تا شۇكى، ماڭا مېنىڭ نامىزىمنى نېمە قىلىش ئۈچۈن؟ كېسىپ بۇزۇش ئۈچۈن. بۇزۇپ، مۇشۇنداق كېسىمەن، بۇنىڭ نامىزىنى قىلىۋاتىمەن دەپ ئۆتكەن كېچە، بارىھە دېگەن ئۆتكەن كېچە دېگەن گەپ. مانا مۇشۇنداق قىلىمەن دەپ نېمە قىلىۋالدى شەيتان؟ مانا ئاشۇ ئالدىمغا چىقىپ، ئاشتاقچۇ تۇرۇۋالدى. ئۇنىڭ بىلەن تۇرۇۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئىمكان بەردى ماڭا ئاللا تائالا بۇ ئىپرىت دېگەن شەيتانغا ماڭاچۇ ئىمكان بەردىكى، مېنىڭ كۈچ-قۇدرەت بەردى تۇتۇشقا. ئەسلىدە شەيتان، مانا بۇ جىندىن ئىبارەت بولغان بۇ مەخلۇقلارنىڭكى ئۆزىنى ئىنسانلارنىڭكى كۆرىدىغان ياكى تۇتىدىغان ئۇنداق بىر قابىلىيەتچۇ، ئىقتىدارچۇ يوق. ئۇنى بەرچۇ ئاللا تائالا بەرمىگەن. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مىن ھەيسۇ يەرەۋنەھۇم، يەنى ئۇ شەيتاننىڭ ئۆزى سىلىنى كۆردى، سىلىچۇ ئۇنى كۆرمەيسەن دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇنى ماڭا نېمە قىلدى ئاللا؟ مېنى كۈچ-قۇدرەت بەردى. شۇنىڭ بىلەن تۇتتۇم مەن، ئۇ تۇتۇۋالدىم دەيدۇ ئۇ شەيتاننى كاپپىتىلا. ئىرادە قىلدىم مەن شۇكى چىككەيمەن بۇ شەيتاننى. مەسچىتنىڭكى تۈۋرۈكلىرىدىن بولغان بىر تۈۋرۈككە چىگىشنى نېمە قىلدىم؟ ئىرادە قىلدىم. كۆڭلۈمدە ئاشۇ چىگىپ ئۇنى تۈۋرۈكنىڭكى، مەسچىت تۈۋرۈك باغلاپ، مۇشتاق قىلاي، ھەتتاكى قارىغايسىلەر، مانا بۇ ئىپرىت دېگەن شەيتانغا ھەممەڭلار، ھەممەڭلار كۆرۈپ كۆزۈڭلاردا مۇشتاق قىلىشنى مەن نېمە قىلدىم؟ ئىرادە قىلدىم. لېكىن ئەسلىدە مەن مېنىڭكى قېرىندىشىم بولغان سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دۇئاسىنى نېمە قىلدىم؟ ئەسلىدىمكى، ئۇ سۇلايمان ئەلەيھىسسالام شۇنداق دەپ دۇئا قىلغان. قالە رەببى، قالە رەببىغفىرلى ۋە ھەبلى مۇلكەن لا يەنبەغى لى ئەھەدىن مىن بەئدى ئىننەكە ئەنتەل ۋەھھاب دېگەن مۇشۇ دۇئاسىنى، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى بۇ دۇئاسىنى مەن ئەسلىدىم. ئەسلەپ شۇ دۇئادا، ھەي رەببىم، مەن ئۈچۈن مەغپىرەت قىلسا، مېنىڭ گۇناھىمنى مەغپىرەت قىلسا، شۇنىڭدەك ماڭا بەرسىلە بىر مۇلك، يەنى ئىگىدارچىلىق قىلىدىغان بىر ئىشنىكى لايىق كەلمەيدۇ. بۇ ئىش ھېچقانداق بىر كىشىگە مەندىن كېيىن، مەندىن كېيىن ھېچقانداق بىر كىشىگە، پەيغەمبەر بولسۇن يا ھەرقانداق بىر مەخلۇق بولسۇن، مەن شۇ ئادەم ئۇنى قىلالمايدىغان، ئۇنىڭ كۈچى يەتمەيدىغان، ئىگىدارچىلىق بولمايدىغان بىر ئىشنى ماڭا شۇ مۇكاپات قىلىپ بەرسىلە. ئىننەكە ئەنتەل ۋەھھاب. جەزمەن سىلى بولسا ھەرقانداق نەرسىنى ھەدىيە، نېمە، ھەدىيە قىلىپ، مانا ھەسسىلەپ، ھەسسىلەپ بېرىدىغان نېمە، نېمە نەرسىلەر؟ زات. دەپ مۇشۇ دۇئانى چوق قىلغان. مۇشۇ دۇئا سۇلايمان ئەلەيھىسسالام چوق قىلغانتى. مانا مۇشۇ دۇئانى ئەسلەپ، ئاللا تائالا سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەنە جىننى ئاشۇنداق، ئۇنى ئىشقا سېلىپ، ئاشۇ نېمىسىنىڭ ئالدىدا نېمىسى ماقۇل دەپ، ئاشتاق قىلىدىغان ھالەتتە شۇ سۇلايمان ئەلەيھىسسالامغا بەرگەن. ئاندىن سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى بۇ دۇئاسىنى ئاللا ئىجابەت قىلىپ، مانا مۇشۇنداق بەرگەندىن كېيىن، مەن بۇنى ئەسلەپ قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلدىم؟ شۇنىڭ بىلەن قايتۇردۇم مەن بۇ ئىپرىتنى، ئاشۇ رەسۋا بولغان ھالەتتە، ماڭا يوق قىلار دەپ، قوڭغا تىپلا، ئاشتاق شۇ نېمە قىلدىم؟ مەن قويۇۋەتتىم، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستە، يەنى بىر ئادەم ئاشۇنداق بىر خىيالنى، ئاشۇنداق بىر ئىشنى قىلىپ قالسا، يەنى جىسمانىي مىدىرمىسىمۇ، مىدىرمىسا ناماز نېمە قىلمايدۇ؟ تەسىرچۇ قىلمايدۇ دېگەن گەپ. سەھل ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، سەئد. دېدى ئۇ سەئد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمگە چۈشسە، شۇ ئادەمگە بىردە بىر شەيئى چۈشۈپتۇ ئۆزىنىڭ نامىزىنىڭ ئىچىدە. نابە يانابۇ. نابە يانۇبۇ دەيدۇ. نىيابەن. يەنى نابە دېگەن نېمە گەپ قىلدى؟ نائىب بولدى، ئۇنىڭ ئورنىغا چۈشتى دېگەن گەپ. يەنى بىر ئىش، ۋەقە يۈز بەردى دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئەجۋەب، ۋاۋى بولىدۇ. ھۇ دېگەن ئۇنىڭ نېمىسى؟ مەپئۇلى. يەنى بىر ئادەمگە نامازنىڭ ئىچىدە تۇرۇپ بىر ئىش بوپتۇ. بولغان بولسا قانداق قىلسۇن؟ نامازنىڭ ئىچىدە تۇرغاندىن كېيىن نامازغا لايىق بولمىغان بىر ئىش يۈز بەرگەن بولسا، يا بىر ئادەم قىچىرىپ قېپتۇ، يا سالام بېرىپ قېپتۇ، قانداق دەپ، يا ئۇقماي گەپ سوراپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەسبىھ ئېيتىڭلار. سۇبھاناللا دەڭلار. گەپ شۇنىڭ ئەمەستۇر، مانا چاۋاك چېلىشنىڭكى ئۆزى ئاياللارغا خاستۇر. ئاياللار، مەن سۇبھاناللا دېمەي، ئۇ ئاياللار ئاشۇنداق نامازنىڭ ئىچىدە ئاشۇنداق بىر ۋەقە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى قولىدا چاۋاك چالىدۇ. ھەي، مەن ناماز ئوقۇۋاتىمەن، ماڭا گەپ قىلما دېگەن گەپ. ئايال ئەرلەرچۇ تەسبىھ ئېيتىدۇ. سۇبھاناللا دەيدۇ. ئاندىن كېيىن ئا ئادەمنىڭ ئۆزى، ھە، بۇ بۇ ئادەم ناماز ئوقۇپ كېتىپتۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم شۇ گەپ قىلمايدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنداق ئىشنى قىلىش بىلەن، ئاشۇنداق نامازنى ئىسلاھ قىلىمەن، نامازنى تۈزەيمەن، نامازنى بۇزمايمەن دېگەن ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، مەسىلەن، سۇبھاناللا دېيىش، ئاياللارنىڭكى، مەسىلەن، قولىنى ئۇرۇپ چاۋاك چېلىش، بۇ ئارقىلىق ئاندىن كېيىن ھېلىقى ئىشلارغا جاۋاب بېرىش دېگەندەك بولۇپ قالغان بولسا، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە ناماز نېمە قىلمايدۇ؟ بۇزۇلمايدۇ. ناماز نېمە قىلمايدۇ؟ ئۇ چاغدا بۇزۇلمايدۇ دەيدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، بېرىپتۇق بىز سالام قىلدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ۋاھالۇكى ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازنىڭكى ئىچىدە ئىدى. شۇنىڭ ئالدىدىكى كەلگەنمىز بىز ھەبىشىستان زېمىنىغا. ھەبىشىستان زېمىنىغا ھىجرەت قىلىپ كېلىشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سالام قىلدۇق. ئۇنىڭدىكى بىزگە نېمە قىلدى؟ جاۋاب بەردى. ۋەئەلەيكۇم ئەسسالام دەيتتى نامازنىڭ ئىچىدىن تۇرۇپ. ئۇ ۋاقىتتا قايتىدۇق زېمىن، يەنى ھەبىشىستاندىكى زېمىنىدىن. مانا كەلدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلدىم. پەس تاپتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ناماز ئوقۇۋاتىدىكەن. ناماز ئوقۇۋاتقاننى تاپتىم. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سالام قىلدىم. سالام قىلسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ھېچقانداق جاۋاب بەرمىدى. ھەتتا ۋاقتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى نامىزىنى تۈگىتىپ بولۇۋىدى، دېدى. جەزمەن مېنى ئاللا تائالا پەيدا قىلىدۇ ئۆزىنىڭكى ئىشىدىن. ئۆزىنىڭكى مۇشۇ دىنغا ئالاقىدار بولغان، مەن ئەمر پەرمانلىرى، ھارام، مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىدىن ئانداق بىر نېمەسىنى پەيدا قىلدىكى خالايدۇ. خالىسا مانا ئۆزىنى پەيدا قىلىدىغان بۇرۇنقى ئىش مۇنداق بولغان بولسا، يەنە بىر ئىش مۇنداق بولىدۇ. ئۇ ئاللانىڭ نېمىسى، ئۇ ئىشى. ئانداق ئۇنى مۇنداق بىر ئىشنى چۇ قىلىدۇ. يەنى بۇرۇن نامازنىڭ ئىچىدە تۇرۇپ سالام بەرسەڭ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن جاۋاب بەردىم. بۇ بىر ئىشتى. ئەمما ھازىرچۇ ئاللا تائالا مېنى نامازنىڭ ئىچى دېگەن پەقەت ماڭا ئىبادەت قىلغان بىر ئىش بولغاندىكىن، ھازىر بۇ سالام بەرسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە جاۋاب بەرسەڭ، سالام بېرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولمايدۇ، ئىنسانلارنىڭ گېپى بولمايدۇ دېگەن بىر بۇيرۇقنى پەيدا قىلدى. ئاندىن كېيىن مەن شۇڭا چوڭ نېمە قىلمىدىم، سالام بەرمىدىم دېمەكچى. ۋە جەزمەن ئانداق بىر نېمەسى قاتارىدىكى پەيدا قىلدى ئاللا تائالا، يەنى ئەمر قىلىپ، بۇيرۇق قىلدى. شۇكى گەپ قىلمىغايسىلەر نامازنىڭ ئىچىدە. نامازنىڭ ئىچىدە ئىنسانغا ئائىت بولغان ھېچقانداق بىر گەپنى دېيىشىڭىز قەتئىي دۇرۇس ئەمەس. ئاللا مېنى مۇشۇنى پەيدا قىلىپ، مۇشۇنى بۇيرۇق قىلىپ شۇ بەكىتتى، دېدى. ئاندىن كېيىن ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ھېلىقى سالامنىڭ ئۆزىنى ماڭا قايتۇردى، ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ. ۋە دېدى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ناماز قۇرئاننى ئوقۇش، ئاللانى ئەسلەش ئۈچۈندۇر. ئاللاھۇ ئەكبەر بىلەن ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللا دېگەن ئارىلىقتىكى قىلىدىغان ئىشنىڭ ھەممىسى قۇرئان ئوقۇش بىلەن ئاللانى ئەسلەش ئۈچۈن بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يېيىش، ئىچىش، دۇنياۋى ئىشلارنى، دۇنياۋى سۆزلەر، ئىنسانلارغا مەنسۇپ بولغان سۆزلەرنى قىلىش قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. قاچانكى سەن ئەمدى شۇ نامازنىڭكى ئىچىدە نېمە قىلساڭ، بوپ قالساڭ، مانا پەس بولسۇن، بۇ ئىش سېنىڭ ھالىڭ بولسۇن. يەنى شۇ نامازنىڭ ئىچىدە سەن ئاشتاق بىر ئىش بوپ قاپتۇ. يا بولساڭ نامازنىڭ ئىچىدە ساڭا ماشۇنداق بىر ئىشلار، يا بىر ئادەم سالام قىلىپ قاپتۇ، يا ئانداق بوپ قاپتۇ، يا مۇنداق بوپ قاپتۇ. بوپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەس بولسۇن، شۇ سېنىڭ ھالىڭ بولسۇنكى، سەنمۇ سالام بەرمەي، جىممىتە تۇرۇپ، نامازنى خۇشۇ تەزەررۇ بىلەن ھېچقانداق ھەرىكەت قىلماي، سالام بەرسە جاۋاب بەرمەي، مۇشۇنداق ناماز نېمە قىلغىن، ئوقۇغىن، دېدى، دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر. دېدىم مەن بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، قانداق بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قايتۇردى ئۇلارغا، ئۇ بىر زاماندىكى بىرتى ئۇلار سالام قىلدى ئۇلارغا. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناماز ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئۇلار سالام بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ دېدىم مەن دەيدۇ بىلالغا، مەن ئىبن ئۆمەر. دېگەندىكى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، چۈنكى مۇئەززىن بولغاندىكىن ھەممە ئادەم ھەممە ئىشنى بىلىدۇ يا. بىرتى ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن. يەنى قولى بىلەن ئىشارەت قىلىپ مۇنداق قىلىپ قويدى، شۇنىڭ بىلەن شۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا نامازنىڭ ئىچىدە گەپ قىلىشقا بولمايدۇ، ئەمما شۇنداق بىر ئىش يا سالام بېرىش بولۇپ قالغان بولسا، ئەگەر ياندۇرىمىز دېسەك، ئۇ چاغدا قولنى مۇنداق قىلساقمۇ شۇ بولىدۇ. ھە، بولمىسا ئۇ سالامنى ياندۇرماي، يەنى يۇقىرىقى ھەدىستەك ئوقۇپ بولغاندىن كېيىن ئەگەر كەتمىگەن بولسا ئۇ ئادەم ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ مۇنداق جاۋاب بەرسەك شۇ بولىدۇ. ئەمدى بۇ سالام قىلغان ئادەمنىڭكى ئۆزى ناماز ئوقۇۋاتقان ئادەمنى بىلمىگەنلىكتىن ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىسلام تەلىماتىنى بىلمىگەنلىك ئادەمنىڭكى ئىشىنى قىلىدۇ، شۇ ئادەملەر قىلىدۇ بۇ ئىشلارنى. ھازىر ئەمدى ئۇنداق قىلىدىغان ئىشمۇ يوق، يەنى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى. ئىمام نەسائىينىڭكى رىۋايىتىدە يۇقىرىقى ھەدىسنىڭكى باردۇر، يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشى بار. ۋە ئىۋەز، بىلال، سۇھەيب بار دەيدۇ ئەمدى. ئەمدى ئاشۇ ھېلىقى، شۇ ساھابىلەر بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىبن ئۆمەر بىلالدىن سورىدىم دېگەن گەپ ئەمدى. ۋە رىفائەت ئىبن رافى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ رىفا، ناماز ئوقۇدۇم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارقىسىدا پەس چۈش كۆردۈم مەن. ئارقىدا ناماز ئوقۇپ چۈش كۆردۈم دەيدۇ، ئەففە دەپ. ئۇنىڭدىن كېيىن دېدىم مەن دەيدۇ، ئەلھەمدۇلىللاھى ھەمدەن كەسىرەن تەييىبەن مۇبارەكەن فىھ دېگەن مۇشۇ زىكىرنى، مۇبارەكەن ئەلەي كەما يۇھىببۇ رەببۇنا ۋە يەردا دېگەن مۇشۇ زىكىر تەسبىھنىچۇ ئېيتتىم. مانا بۇنىڭكى مەنىسى يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. مەن مۇشۇنىچۇ دېدىم. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇپ بولۇۋىدى. قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازدىن. قايتىپ دېدىكى، مەنىل مۇتەكەللىمۇ فىسسالات. نامازنىڭ ئىچىدە تۇرۇپ گەپ قىلغان ئادەم كىم ئۇ؟ دېدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچكىم گەپ قىلمىدى، قورقۇپ خاتا ئىش قىلىپ قويغان ئوخشايمىز دەپ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئىككىنچى قېتىم دېدى، يەنە ھېچقانداق بىر ئادەم گەپ قىلمىدى، مەن قىلدىم دەپ. ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىم يەنە دېدى. دېگەندىن كېيىن دېدى رىپائە، مەن يا رەسۇلۇللا دېدىم. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم شۇ ئاللانىڭكى قولىدىدۇر. جەزمەن مېنى ئالدۇردى، مانا شۇ كەلىمىگە، شۇ زىكىر تەسبىھىگە 30 نەچچە پەرىشتە مېنى ئالدۇردى، ھەممىسى ئالدىراپ كەتتى. ئۇلارنىڭكى قايسى مېنى ئۆرلەپ ماڭىدۇ، قايسى شۇ كەلىمە ئاللانىڭكى تەرىپىگە. مەن ئاللانىڭ قېشىغا، مەن ئاپىرىمەن دېسە، يەنە بىرسى قوپۇپ، مەن ئاپىرىمەن، يەنە مۇنداق قىلىپ، مەن ئاپىرىمەن دەپ، مۇشۇنداق ئالدىرىغانلىقىنى نېمە قىلدىم؟ كۆردۈم. دەيدۇ. ئەمدى يەنە باشقا ھەدىستە قايسى يازىدىغان، قارىغان چاغدا باشقا-باشقا ۋەقە ئىكەن بۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ نامازنىڭ ئىچىدە مانا زىكىر تەسبىھكە ئائىت، ئاللانى تەسبىھ، ئاللانى ماختايدىغان مۇشۇنداق بىر نەرسىنى دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دېمەكچى. ئەمدى چۈنكى ما زىكىرنىڭكى ئۆزى ئۇ چۈش كۆرگەنلىكى بولغان ئادەتتىكى نېمە ئەمەس، ئۇ جاۋاب ئەمەس. ئادەتتىكى جاۋاب مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئادەم مانا شۇنداق چۈش كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەرھەمۇكاللا دېيىش بۇ نېمە ئۇ؟ بىر ئادەت، ئومۇملىشىپ كەتكەن ئادەت. بۇ مۇسۇلماننىڭكى سىمۋولى. ئەمما چۈش كۆرگەندىن كېيىن چوك يا، مەسىلەن، بەك ياشا، ئانداق مۇنداق قىل دېگەنلىك، بۇ ئىسلام دىنىنىڭكى تەلىماتى شۇ ئەمەس. بۇ نورمال بىر گەپكە ئايلىنىدۇ. ماۋۇ، ما ئوقۇغان، ماۋۇ ئەلھەمدۇلىللا دېگەن بۇ زىكىرنىڭكى ئۆزى، بۇ ئىنسانلارنىڭكى نورمالدا دېيىشىدىغان گەپ ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇ ئىنسانلارغا ئائىت بولغان، مەنسۇپ بولغان گەپچۇ بولمىدى. بولمىغاندىكىن بۇ نامازغا چۇ تەسىرچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نامازدا تۇرۇپ، مۇنداق كېرىلىپ ئاغزىنى ئېچىشنىڭكى ئۆزى شەيتاندىندۇر. قاچاندىكى سىلىنىڭ بىرىڭلار ئاشۇنداق كېرىلىپ ئاغزىنى ئېچىپ، كېرىلىپ ئاشۇنداق قىلسا، پە يۇمسۇن، مانا كەزم، يەنى يىغسۇن، مادامىكى كۈچى يەتكەن قەدەر نېمە قىلسۇن، ئۇنىچۇ ئۆزىنى تۇتۇۋالسۇن. ئۇچە ئۆز ئىختىيارى قىلىپ، تازا كېرىلىپ، ئاغزىنى ئېچىپ، ئۇنداقچۇ قىلماي، ئاشۇ ئامال بار، ئۆزىنى مۇشۇنداق قىلىپ، جىممىت قىلىۋالىدىغان، يا قولدا ئېتىپ، مانا مۇشۇنداق قىلىۋالىدىغان ئىشنىچۇ قىلسۇن، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ئىمام تۇرمۇزى ئۈچۈن بولغان يەنە بىر رىۋايەتتە ۋە ئىبن ماجە ئۈچۈن بولغان رىۋايەتتە، پەس قويسۇن، بىرىڭلار ئۆزىنىڭ قولىنى ئۆزىنىڭ ئاغزىنىڭ ئۈستىگىچۇ مۇنداقچۇ قويۇپچۇ ئۇنى تۇتۇۋالسۇن دەيدۇ. بۇ ئىشنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە بولسىمۇ، لېكىن نامازنىڭ سىرتىدىمۇ مۇشۇنداق ئەپشىيدىغان خەق بار يەرنىڭ ئۆزىدە يا خەق يوق يەرنىڭ ئۆزىدە بۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، قول بىلەن ئەتكەنلىك ئۇ نېمە، ئۇ ياخشى. ياخشى ئىش ئەمدى ئۇ. ھەر تەرەپتىن ئەمدى. كەئب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ كەئبە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى تەرەت ئالسا سىلىنىڭ بىرىڭلار، ئۇنىڭدىكى شۇ تارىتى ناھايىتى چىرايلىق، گۈزەل بىر شەكىلدە قىلغان بولسا، پەرز، سۈننەت، تەرتىپ، ھەممىنى تولۇق شەكىلچە ئېپتۇ. ئالغاندىن كېيىن بۇ ئادەم چىقىپتۇ مەسچىتكە، مەقسەت قىلغان ھالەتتە. يەنى مەسچىتتىن نىيەت قىلىپ چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى كىرىشتۈرمىسۇن، ئۆزىنىڭكى بارماقلىرىنىڭكى ئوتتۇرىسى نېمە قىلمىسۇن، كىرىشتۈرمىسۇن. جەزمەن بۇ ئادەم شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ نېمىدە بولىدۇ؟ نامازنىڭ ئىچىدىچۇ بولىدۇ ھۆكمەن. ئەمەلىيەتتە ئۆيدىن چىقىپ ناماز ئوقۇيمەن دەپ مەسچىتكە ماڭغاندىن كېيىن، بۇ ئادەم شۇ ئۆيدىن چىقىپ نىيەت قىلىپ شۇنداق ماڭغان ئارىلىقتا، بۇ ئادەم پىيادە مۇشۇنداق كېتىپ قالسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە ئۇ ناماز ئوقۇمىسىمۇ ھۆكۈمدە نامازنىڭ ئىچىدىچۇ بولىدۇ. نامازنىڭ ئىچىدە ھۆكۈم بولىدۇكى، ناماز ئوقۇغاننىڭ ساۋابىچۇ بولىدۇ. يەنى بىر قەدەم ماڭسا مانچە ساۋاب، مانچە مۇكاپات، گۇناھ، مەسىيەت چۈشىدۇ دېگەندەك. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ قولنى مۇنداق بىر-بىرسى كىرىشتۈرۈپ قىلىدىغان ئۇنداق بىر ئىشلارنىچۇ قىلمىسۇن دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى قولنى كىرىشتۈرۈش مەسىلىسىدىكى ئۆزىدە، بولۇپمۇ نامازنىڭ ئىچىدە ئوبدان بولمايدۇ، قارش-قارش قىلىدىغان بۇ ئىش، دەپ بىپەرۋالىقنىڭ ئىشى. ئەمما بولمىسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ قولنى مۇنداق كىرىشتۈرۈپ، مۇنداق بىر تۇرىدىغان بىر رىۋايەتلەرمۇچۇ بار ئەمدى. ۋە ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھەمىشە بولىدۇ، ئاللا تائالا مانا ئالدىنى قىلغۇچى بولىدۇ بەندىگە. ۋاھالۇكى ئۇ بەندە ئۆزىنىڭكى نامىزىنىڭ ئىچىدە بولسا، يەنى مادامىكى ئىككى تەرەپكە بۇ بەندە قارىمىسا. يەنى بەندە ئىككى تەرەپكە قارىماي، نامازنىڭ ئىچىدە شىققە تۇرغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە گويا ئاللا ئۇ ئادەمگە نېمە قىلىپ تۇرغان بولىدۇ؟ قاراپچۇ تۇرغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، قاچانكى بۇ ئادەم، يەنى ئىككى تەرەپ قاراپ قالسا نامازنىڭ ئىچىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بۇ ئادەمنى قايتىپ كېتىدۇ. يەنى قايتىپ كەلگەن ئەمەلىيەتتە نېمە ئەمەس، يەنى ساۋابىچۇ كەم بولىدۇ. توغرىچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن نامازنىڭ ئىچىدە مانا كاللىسى مۇنداق، مۇنداق قىلىپ، مانا ئىككى تەرەپكە ئۇنداق قارايدىغان، ئۇنداق بىر ئىشلارنىچۇ قىلماڭلار. بۇ نېمە ئەمەس، بۇ توغرىچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: يا ئەنەس، قىلغىن سەن سېنىڭكى كۆزۈڭنى ئول بىر جايدىكى سەجدە قىلىسەن. سەن ناماز تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە سېنىڭ كۆزۈڭ سەجدە قىلىدىغان يەرگىچۇ قىل. شۇ يەرگە قاراپچۇ تۇرغىن، دېدى، دەيدۇ. مانا بۇ ئىمام بەيھەقى ئۆزىنىڭكى سۇنەنىل كۇبرا كەبىر دېگەن، سۈننەتۇل كەبىر دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ھەسەن ئىبنى ھەسەننىڭكى يولىدىن ئەنەسنىڭكى، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتۈردى، يەنى مەرپۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەي ئوغلۇم، يىراق بولغىن سەن ئىككى تەرەپكە قاراشتىن، نامازنىڭكى ئىچىدە ئىككى تەرەپكە قاراشتىن نېمە قىلغىن؟ ئۇنىڭدىن يىراق بول. جەزمەن نامازنىڭكى ئىچىدە تۇرۇپ ئىككى تەرەپكە قاراش، ئۇ ھالاكەتتۇر. ئۇ ئىنساننى يوق قىلىۋاتىدۇ. پەس ئەگەر مانا بولسا لازىم لابۇددا ئىكەن. يەنى قىلمىساڭ قەتئىي بولمايدىكەن. مۇنداق قارىغۇ كېلىپ كېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەس نەپلە نامازىچۇ قارىساڭچۇ بولىدۇ. ئەمما پەرز نامازچۇ ئۇنداقچۇ قىلما. چۈنكى نەپلە نامازنىڭكى مانا ئەھۋالى پەرز نامازغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قەدەر نېمە بولغان بولىدۇ؟ كەڭچىلىك بولغان بولچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى شۇنداق بولسىمۇ يەنە، مانا شۇنداق بولسىمۇ، يەنە پەرز نامازنىڭكى، نەپلە نامازنىڭ ئۆزىدىمۇ بۇنى بۇنداق قاراش نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ باشقا ھەدىسنىڭكى سەۋەبىدىن. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز، دېدى. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى قالايتتى نامازنىڭ ئىچىدە ئوڭ ۋە سولغا قارايتتى. ۋەلىكىن قارىمايتتى. ئۆزىنىڭكى گەدىنىنى دۈمبىسىنىڭكى ئارقىسىغا، ئۆزىنىڭ دۈمبىسىنىڭ ئارقىسىغا نېمە قىلمايتتى؟ قارىمايتتى دەيدۇ. لەۋۋا يۇلەۋۋى دەيدۇ، بىر نەرسە مۇنداق تۈز نەرسىنى ئۆزى قارىغاننى. قارىدى دېگەن كۆز بىلەن قارىدى ئەمەس، مۇنداق قارىپ، ئۆزىنىڭ ھېلىقى گەدىنى مۇنداق قىلىپ قاراپ ئۇنداق قارىمايتتى. ئەمما ئۆزىنىڭكى كۆزىنىڭ يورۇقىدا نامازنى ئىچىدە تۇرۇپ كۆزىدە مۇنداق ئىككى تەرەپكە مۇنداقچۇ قاراپ قويتى دەيدۇ. ئۇنداق قارىسا، ئۇ چاغدا ناماز نېمە قىلمايدۇ؟ بۇزۇلمايدۇ دەيدۇ ئەمدى. مانا لەۋيە يەلۋا، مانا مۇلتەۋى دېگەن گەپ شۇ ئەمدى. ئەدى ئىبنى سابىتتىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن، دادىسى بولغان بولسا، بۇ ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتۈرىدۇ. يەنى مەرپۇ ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنتى دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن چۈش كۆرۈش، مەن ئەپشەش، مانا نامازنىڭ ئىچىدە كېرىلىش، ھەيز، قۇسۇش ۋە بۇرنىدا قان ئېقىپ كېتىشنىڭكى ئۆزى ھەممىسى شەيتاننىڭ قىلىقلىرىدىندۇر. ئەمدى بۇ يەردە نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، مەسىلەن، چۈش كۆرگەنلىك، كېرىلگەنلىك، ئاغزىنى مۇنداق ئاچقانلىقنىڭ ئۆزى شەيتاننىڭ قىلىقى زادى، ئۇ توغرا ئەمەس. ئەمما مۇشۇ ئادەت كۆرۈشنىڭكى ئۆزىمۇ بۇ شەيتاننىڭ قىلىقى دەيدۇ. چۈنكى ئايال كىشى ئادەت كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇيالمايدۇ، مانا روزا تۇتالمايدۇ، قۇرئان ئوقۇيالمايدۇ. شەيتاننىڭكى ئەسلى نېمىسى، قىلىدىغان ئىشى ئىنسانلارنى مۇشۇنداق ياخشى ئىشتىن توسۇپ، ئۇنى دىندىن يىراقلاشتۇرۇپ، دىندىن نېمە قىلىش؟ چىقىرىش. ئۇنى پاسىق، ئۇنى كاپىر، مۇناپىقچۇ قىلىۋېتىش. بۇنى مەن دوزاخقا بىللە ئەكىرىپ كەتسەم بولدى دەيدىغان مەقسىتى بار. ئانداق بولغاندىن كېيىن شۇ تۈردىكى ئىشلارنىڭ ھەممىسى شەيتانغا مەنسۇپ بولغان ئىش بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ئىشلارنىڭكى ئۆزى شەيتاننىڭ نېمىسىدىن دېدى، قىلىقىدىن دېدى. ھەم شۇنىڭدەك ئاغزى، مەسىلەن، قاناپ كەتتى، بۇرنى قاناپ كەتتى يا قۇستى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇرنى قانىسا يا قۇسقان بولسا نامازنىڭ ئىچىدە ناماز نېمە قىلىپ كېتىدۇ؟ بۇزۇلۇپ كېتىدۇ، يەنى. بۇ نامازنى نېمە قىلماقچى ئۇ؟ بۇزماقچى. كېرىلسە، ئەپشىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازغا نېمىسى بار؟ تەسىرى بار. مانا ئۇ ساۋاب كام، يۈز بولمىغاندىكىن، ئۇ شەيتاننىڭ نېمىسى بولغان بولدى؟ ئۇ قىلىقى بولغان بولدى. خاتا بىر ئىش بولغان بولدى. شۇ بۇ شەيتاننىڭ قىلىقىدىن دەيدۇ ئەمدى. مۇترىپ ئىبنى ئابدۇللا ئىبنى شىخىر، شىخىردىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئاتىسى، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناماز ئوقۇۋاتىدىكەن. ۋە ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قورسىقى ئۈچۈن باردۇر بىر ئەزىز، بىر بۇلۇقچۇيدىغان بىر نېمە بار؟ ئاۋاز بار. مانا قازاننىڭكى بۇلۇقچىغاندەك بىر بۇلۇقچۇيدىغان ئاۋاز بار، يەنى يىغلاۋاتىدۇ دەيدۇ. مۇشۇ ۋاقىتتا شۇ كەلدىم دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئەزىز دېگەن گەپنىڭكى ئۆزى، ئاشۇ ئاۋازى يا چىقالماي ئىچىدىن ھۇم قىلىپ يىغلىغاننىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ئەزىز دەيدۇ. قازان قاينىسا بۇلۇق، بۇلۇق، بۇلۇق قىلغاندەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنىڭ ئىچىدە تۇرۇپ مۇشۇنداق يىغلىغاننى شۇ كۆردۈم دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنداق ئىشنى قىلىشى تەبىئىي. ئۇ ئىشنى شۇ قىلىشى تەبىئىي. ئەمدى بۇنداق بىر ئىش قىلىپ قالسا، ئەگەر ئاۋازى چىقالماي، مانا ئۇ يىغىنىڭكى ئۈچى بىر يېرى ئاغرىماپتۇ، جىسمانىي ياكى ئۇ يەر بىر يېرى ئاغرىماي، ئاۋازى چىقماي، ئاشۇنداق يىغلىغان بولسا نامازچۇ بۇزۇلمايدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى يىغلاشنىڭ ئۆزى ئاۋازى چىقىپتۇ، ئاۋازىنى كۆتۈرۈپ، ۋاي دەپ يىغلاپتۇ. بەدىنى بىر يەر، ئۇ يەر بىر يەر ئاغرىپتۇ. ئاغرىپ، يىغلاپ ئاشتاق قىلسا نامازچۇ بۇزۇلۇپ كېتىدۇ. نامازچۇ دۇرۇس شۇ ئەمەس. ۋە يەنە بىر رىۋايەتتە دېدى بۇ ئاتىسى، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ھالىتىكى ناماز ئوقۇۋاتىدىكەن، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆكسىدە باردۇر، بىر بۇلۇقچۇيدىغان ئاۋاز بار، مانا تۈگمەننىڭكى نېمىسىدەك، بۇلۇقچىغان ئاۋازىدەك يىغىدىن دەيدۇ. مانا راھا دېگەن نېمە؟ تۈگمەن تېشى. تۈگمەن تېشى شۇ ھېلىقى ئايلانغان تۇرۇپ تىق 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 قىلدى يا، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆكسىدىمۇ ئاشۇنداق تىر قىلىپ ئاۋاز چىقىپ، مۇشۇنداق تۇرغانلىقىنى كۆردۈم دەيدۇ ئەمدى. مانا بۇ رىۋايەتنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلدى. ئىمام نەسەئىي بىرىنچى رىۋايەتنىچۇ قىلدى. ئەبۇ داۋۇد ئىككىنچى رىۋايەتنىچۇ قىلدى. يەنى ئاشۇ في صدره أزيز كأزيز الرحى دېگەن ئاشۇ ھەدىسنى. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى زەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى تۇرسا سىلىنىڭ بىرىڭلار نامازدا تۇرغان بولسا، پەس سىلىمىسۇن ئۇ بىرىڭلار مېنى نېمىنى، تاشنىچۇ سىلىمىسۇن. مانا تاشنى سىلىمىسۇن. چۈنكى رەھمەت يۈزمۇ يۈز تۇرىدۇ بۇ رەھمەت شۇ تاشقا. ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەمگە رەھمەت چۈشىدۇ. رەھمەت چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ رەھمەت تاشقا يۈزمۇ يۈز چۈشۈپ، تاشقىچۇ چۈشىدۇ. ئانداق بولغاندىكىن ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەجدە قىلىدىغان يەرنىڭ ئۆزىدە ياكى ئاشۇ تۇرغان يەردە تاش چۈشۈپ قالغان بولسا، نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ئۇنداقچۇ قىلمىسۇن. ئېيىب مۇنداق ئانداقچۇ قىلمىسۇن. تۈزەش ئىشى كەلسە قانداق قىلىدىغان گەپ؟ نامازنى ئوقۇشتىن بۇرۇن ما يەردە سەجدە قىلدىم، ما يەردە دەسسەيمەن، ما يەردە تىزىمچۇ تۇرىدۇ، قولۇم ما يەردە تۇرىدۇ دەپ، بۇ چاغ تۈزەشكە بولىدۇ. ناماز باشلاپ بولغاندىن رەھمەت ھەممىسى چۈشىدۇ. ئۇنداق بولسا رەھمەتنى شۇنداقلا تاشنى يۆتكەپ ئاشتاق قىلغاندىكى گويا ئادەم رەھمەتنى يوقىغاندەك بىر تۇيغۇنىچۇ بىلدۈرۈپ قالىدۇ. ئۇنىچۇ قىلمىسۇن دەيدۇ ئەمدى. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئۇممۇ سەلىمە. كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىز ئۈچۈن بولغان بىر غۇلامنى، مانا كۆردىكى دېيىلىدۇ ئۇنىڭغا ئەبلەھ دەيدىغان بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ خىزمەتكارى بارتتى. قاچانكى سەجدە قىلسا بۇ ئادەم پۈۋلەيتتى. مۇنداق سەجدە قىلغاندىن كېيىن قولىغا نېمە بولدى يا، كىيىمىنى پۈۋلىسە پۈف قىلىپ، مانا مۇشۇنداق قىلىپ يۈز كۆزىنى پۈۋلەپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلاتتى. قىلغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا ئەبلەھ، تەررىب ۋەجھەك. سېنىڭكى يۈزۈڭنى توپىلىق ھالەتتە قىلىپ قوي. توپا ھالەتتە تۇرسۇن، پۈۋلەپ ئۇنداقچۇ قىلما، دېدى، دېدى. چۈنكى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ بۇ پۈۋلەپ ئۇنداق قىلسا ئەمەل كەسىر. يەنە بىرسىگە، مانا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، بۇ ئادەم شۇ ناماز ئوقۇغاندىن كېيىن، ناماز ئوقۇش جەريانىدا ئاشۇنداق يۈز كۆزى توپا ئاشۇنداق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەھمەت، مانا ئاشۇ چۈشكەندىن كېيىن ئۇ رەھمەتنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى يۈزىدىكى، كىيىمىدىكى توپىدىچۇ بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن ئۇنى سۈرتكۈپ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە گويا ئۇنى قوبۇل قىلمىغاندەك بىر شەكىل بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. وعن ابن عمر رضي الله تعالى عنهما، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىختىسار قىلىش، يەنى قولىنى، مانا بېلىگە، قولىنى، قولى بىلەن، بېلىنى قولىدا تۇتۇش، نامازنىڭ ئىچىدە دوزاخ ئەھلىنىڭكى راھىتىدۇر. دوزاخ ئەھلى دوزاختا قىينىلىپ، داۋاملىق ئاشتاق بولغاندىكىن، ئازراق بولسۇن بىر راھەت ئېلىۋالاي دېگەندەك، قولىنى مۇشتاق قىلىشنىڭكى ئۆزى ئۇ راھەت ئېلىۋالغانلىق بىر شەكىل بولۇپ قالغان بولىدۇ. دوزاختا ئەھلى دوزاخ شۇنداق قىلىدۇ. ئانداق بولغاندىكىن نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ئۇنداق بىر ئىشنى قىلىپ، قولىنى مۇنداق بېلىدە تۇتۇپ، مۇنداق بىر ئىشنى چۇ قىلمىسۇن دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇھيى سۈننە، ئىمام بەغۋى شەرھى سۈننىدە نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر ئۆلتۈرۈڭلار، سىلەر ئىككى قارا نەرسىنىكى نامازنىڭ ئىچىدىچۇ ئۆلتۈرۈۋەتتىڭلار. ئۇ قاۋۇ يىلان بىلەن چايان. ئەمدى نامازنىڭ ئىچىدە يىلان، چايان ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانغا زەرەر قىلىدىغان بىر نەرسە كېلىدىغان بولسا، ياكى چېقىلىدىكەن، يا ئۆلتۈرمەكچى ئىكەن، يا يېمەكچى ئىكەن، ياكى چاقىدىكەن. مۇشۇنداق نەرسە كەلگەن بولسا، ھەدىس دېگەندەك بەش خىل نەرسە بار. ئاۋۇ كىتابۇل ھەجدىمۇ چىقىدۇ ياكى بىر رىۋايەتتە ئالتە. مانا مۇشۇنداق بىر نەرسە بولۇپ كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۆلتۈرىمەن دەپ مېڭىپ ئىش ھەرىكەت قىلسا، ئۇ ئادەمنىڭ نامىزى بۇزۇلمايدۇ. چۈنكى ئۇ قىلغان ھەرىكەت نېمە ئۈچۈن قىلغان ھەرىكەت؟ نامازنىڭكى سالاھىيىتىنى ساقلايمەن دەپ، نامازنى ئوڭشايمەن دەپ، نامازنى داۋاملاشتۇرىمەن دەپ قىلغان بولغاندىكىن، ئۇنىڭ بىلەن ئۇ ناماز نېمە قىلمايدۇ؟ ئۇ يەردە بۇزۇلمايدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋاتىتتى، نەپلى نامازنى ئوقۇۋاتىتتى. ۋاھالەنكى، ئىشىك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۈستىگە تاقاق ئىدى. ئاندىن كېيىن كەلدىم مەن، ئۇنىڭدىن كېيىن ئېچىشنى تەلەپ قىلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نەپلى ناماز ئوقۇۋاتىدىكەن، ئىشىكنى يېپىپ قويۇپ ئوقۇپتۇ. ئىشىكنى يېپىپ قويۇپ ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن كەلدىم دەيدۇ. كەلگەندە ئىشىك تاقاق، تاقىغاندىن كېيىن ئاندىن كېيىن ئېچىشنى تەلەپ قىلىپ، تاڭ، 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 تاڭ ئۇردۇم. ۋوي، مەن كەلدىم يا پالان دەپ مۇشۇنداق قىلدىم دەيدۇ. قاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭدى. ئۇنىڭدىن كېيىن ماڭا نېمە قىلىپ بەردى؟ ئېچىپ بەردى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى نامىزىنىڭكى ئوقۇيدىغان يېرىگىچە قايتىپ كەلدى دەيدۇ. يەنى ناماز ئوقۇۋېتىپ شۇ ئىشنى قىپتۇ. ۋە ئەسلىدىم مەن دەيدۇ. ئەسلەيمەن دەيدۇ ئائىشە. شۇنىكى جەزمەن ئىشىك بولغان ئىدى، بۇ ئىشىك قىبلە تەرەپتىچۇ بولغان دەيدۇ. كېيىن دەپ بەرگەندىن كېيىن ئائىشەمنى كېيىنكى مۇشۇ 20، 30 يىلدىن كېيىنكى بولغان ۋەقەدە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مۇشۇ 30، 40 يىلدىن كېيىن ئاندىن كېيىن ۋاپات بولغان. ۋاپات بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 30 يىل كېيىنكى بولغان بۇ ۋەقە. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەسلىدە مەن دەيمەن، شۇ ۋاقىت بولغان ۋەقەنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىبلە تەرەپكە ئوقۇغان ئاشۇ ئىشىك شۇ تەرەپتە ئىكەن، يەنى دېمەكچى بولغىنى ئانچە جىق ماڭمىغانتى. يەنى نامازنىڭ ئىچكى تەرەپ بولماي، ئالدى مۇنداق كەينىگە ماڭغانتى. شۇڭا ناماز ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا سەپتە، ئالدىنقى سەپتە، مەسىلەن، بوشلۇق بار. بوشلۇق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم بۇ سەپنى تۈزەش ئۈچۈن مانا ئالدىغا بىر ئىككى قەدەم ماڭسا بولىدۇ. ئەمما يەنە شۇ ئۈچ ئادەم، بىر ئادەم ناماز ئوقۇپ كەپكەن يا ئىككى ئادەم، ئۇنىڭدىن كېيىن بىر ئادەم كېپتۇ، كەلگەن ئۈچ بىلەن جامائەت بولدى، ئىمام بىر قەدەم ئالدىغا ماڭىدىغان ياكى جامائەت بولغان ئادەم يەنە بىر ئادەم كەينىدە بولغان بولسا، ئۇنى كەينىگە تارتىپ ئىككى قەدەم مۇنداق كەينىگە كەلسە، ئەكەلسە، ئۇ چاغنىڭ ئۆزى جامائەت بولۇپ شەكىلدە قىلغان بولسا، ئۇ چاغ ناماز چوق بۇزۇلمايدۇ. يەنى بۇ يەردە قىبلىنىڭ ئالدىدا ئىشىك شۇتتى دېگەندىكى پەيغەمبەر ئۇتتۇم مۇشتاق ماڭغان دېگەن گەپ. ئانداق بولغان بۇنىڭ ئۈچۈن نامازچۇ بۇزۇلمايدۇ دېگەن گەپ بولىدۇ. تەلق ئىبن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ تەلق. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى پۇسسىتى يەل چىقارسا سىلىنىڭ بىرىڭلار نامازنىڭ ئىچىدە. يەنى ئاۋازسىز يەل چىقىپ كېتىپتۇ. چىقىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بىرىڭلار دەرھال قايتسۇن، تەرەت ئالسۇن ۋە نامازنىچۇ باشقىچە ئوقۇسۇن دېدى، دەيدۇ. يەنى دېمەك، نامازنىڭ ئىچىدە مۇشۇنداق ئەھۋاللار بولۇپ قالغان بولسا، نامازنى بۇزۇۋەتتى، ھەم تاھارەتنى بۇزۇۋەتتى. ئانداق بولغاندىن كېيىن تاھارەتنى ھەم نامازنىچۇ باشقىچە قىلىش كېرەك. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئائىشەم دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى يېڭىدىن پەيدا قىلسا سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، بىر نەرسە پەيدا قىپتۇ. يەنى يەل چىقىپ كېتىپتۇ دەيدى. يا سۈيدۈك چىقىپ كېتىپتۇ، يا بىر ئىش بوپتۇ. مۇشۇنداق بولغان بولسا، دەرھال تۇتسۇن، ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ بۇرنىنى تۇتسۇن. ئاندىن كېيىن قايتسۇن، دېدى، دېدى. ئۇنداق قىلمىسا، قانداق بولىدۇ؟ ئادەم ھەممىسى ئېيىپ، ھا، بۇ ئادەم نامازنى ئىچىدە تۇرۇپ مۇشۇنداق، يەل ياكى بىر نەرسە چىقىرىۋېتىپتۇ ئەمەسمۇ، دەپ ئۇ ئابرۇيغا تەسىر قىلىدۇ. ئۇنىڭدىن كۆرە، بۇنى شۇنداق تۇتقاندىن كېيىن، ھە، بۇنى قالاپ كېتىپ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەلقلەر، نېمە قىلمايدۇ، چوڭ ئالمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئىناۋەت ئابرۇيىنى ساقلاپ قالغان بولىدۇ. مۇشۇنداقچۇ قىلسۇن دېدى، دەيدۇ. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى، مانا، يېڭىدا پەيدا قىلىپ قويغان بولسا، سىلىنىڭ بىرىڭلار بىر ئىشنى، ۋاھالەنكى ئولتۇرغان بولسا، ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ نامىزىنىڭكى ئاخىرىدا ئولتۇرۇپتۇ. يەنى، شۇنىڭ ئالدىدىكى سالام بەرگەن. سالام بېرىشنىڭكى ئالدىدا، مانا، ئۇ ئاخىرقى تەشەھھۇدتا ئولتۇرۇپ، بىر ئادەم بىر ئىشنى قىلىپ قويۇپتۇ. يا يەل چىقىپ كېتىپتۇ، يا بىر ئىشنى قىلىپ، ناماز بۇزۇلىدىغان بىر ئىشنى قىلىپ قويغان بولسا، پەس جەزمەن دۇرۇس بولۇپ كەتتى، بۇ ئادەمنىڭ نامىزى دۇرۇس بولۇپ كەتتى. ئۇ چاغدا ئۇ نامازنى قايتىدىن ئوقۇپ، تاھارەتنى باشقىدىن ئالمىسىمۇ بولدى. چۈنكى نامازنىڭكى رۇكنى ئاساس جەھەتتە تامام بولدى. رۇكۇن قاۋۇ، مانا دېگەندەك، تەكبىر تەھرىمە، قىرائەت، قىيام، رۇكۇ، سەجدە. ئۇنىڭدىن باشقا نېمە؟ تەشەھھۇد مىقدارى ئولتۇرۇش. مانا بۇ ئالتە رۇكۇن بار. ئالتە رۇكۇن شۇنداق ئولتۇرغاندىن كېيىن، شۇنىڭ ئىچىدە ئەتتەھىياتىنى ئوقۇش نېمە؟ ۋاجىپ. ئۇنىڭدىن كېيىن سالام بېرىش ۋاجىپ. ۋاجىپنى قىلماي قېلىپ قالسا، ئۇ نامازچۇ بولۇۋېرىدۇ. ئەمما نامازنىڭ ئىچىدە بولغان بولسا، ۋاجىپ ئەمەللەرنىڭ ئۆزىنى تەرك ئېتىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سالام بەرمىگەن بولسا، سەجدە سەھۋى قىلىدۇ. ئۇنىڭغا تاماملىنىدۇ. ئەمما سالام بېرىپ بولغاندىن كېيىن، ۋاي، ۋاجىپ بولغان بىر ئەمەلنى مەن ئۇنتۇپ قېپتىمەن، مانداق بولۇپ قېپسە، نامازچۇ بولۇۋېرىپ، قايتا ئوقۇشنىڭ ھاجىتىچۇ يوق. ئەگەر مۇشۇ ئالتە نەرسىنىڭ بىرسىنى قىلماي تارتىپ قالغان بولسا، ناماز قايتا ئوقۇمىسىچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، مانا، تەشەھھۇدنىڭ ئاخىرى، ئاخىرقى تەشەھھۇدتا ئولتۇرۇشنىڭ ئۆزى پەرز. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم شۇنىڭ ئىچىدە پەرزنى تاماملىدى، ئازراق بولسىمۇ ئولتۇرۇپ، ئۇنىڭدىكى بىر ئىش يۈز بەرگەن بولسا، نامىزى تامام بولىدۇ، ئۇنى باشقىدىن ئوقۇشچۇ ھاجىتىچۇ يوق، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، دېدى ئىمام تۇرمۇزى. ما ھەدىس ئىسنادى ئۇ ئۇنچىۋالا كۈچلۈك ئەمەس. ۋە جەزمەن مانا تەۋرىنىپ قالدى مۇھەددىس ئالىملار بۇ ھەدىسنىڭ ئىسنادىدا. يەنى بۇ ھەدىسنىڭ ئىسنادىدىكى، ئاشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان كىشىلەرنىڭ بىرسى ئانداق دېدى، بىرسى مانداق دېدى، ئانداق دېدى دەيدۇ. لېكىن بۇ ھەدىس ئۇنداق بولغان بىلەن بەزى مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايەت قىلىشىچە، يەنە ئاشۇ كۈچلۈك بولغان سەنەد بار. مانا ئۇ سەنەدنىڭكى سەۋەبىدىن كۈچلۈك بولغان بولىدۇ، بىز بۇنىڭغا ئەمەل قىلىمىز. شۇڭا ھەنىپىي مەزھەپ بۇ ھەدىسكە نېمە قىلىدۇ؟ ئەمەلچۇ قىلىدۇ. دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى، نامازغىچۇ چىقتى. ئۇ ۋاقىتتاكى تەكبىر ئېيتىۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قايتتى. نامازنى نېمە قىلدى؟ تەكبىر ئېيتىپ، ئۇنى قايتتى. ۋە ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا، ناماز تەكبىر ئېيتىپ، ئاللاھۇ ئەكبەر دەپتىدە، ئاللاھۇ ئەكبەر دەپ بولۇپ، يا ئەلھەمدۇ ئوقۇدى، يا ئوقۇمىدى، شۇنداق قىپلا، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆيىگە قايتىپ كىرىپ كەتتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھۇجرىلىرى مەسچىتتىكى تېمىغا ھەممىسى ئاساسىيەتتە شۇ يەردە چاپلاقلىقتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆيىگە كىرىپ كەتتى. كىرىپ كېتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلارغا ئىشارەت قىلدى. نېمە دەپ؟ ئەن كەما كۇنتۇم. يەنى، نېمە نەرسە ئوخشاشكى بولدۇڭلار. قانداق بولغان بولسا شۇ پېتى تۇرۇپ تۇرۇڭلار دەپ ئىشارەت قىلدى. بۇ يەردە ئەن دېگەن نېمە؟ ھەرپ تەپسىر. يەنى، نېمە دەپ ئىشارەت قىلدى دېسە، كەما كۇنتۇم. قانداقكى بولدۇڭلار. قانداق بولساڭلار، ئۆرتىدىڭلارمۇ؟ شۇنداق شۇ پېتىم تۇرۇپ تۇرۇڭلار، دېدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئۆيگە، سۇمما خەرەجە. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مەسچىتتىن چىقىپ كەتتى، ئۆزىنىڭكى ھۇجرىسىغا كىردى، ئۇندىن كېيىن غۇسۇل قىلدى. ئاندىن كېيىن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېشى سۇنىچۇ تامچىيدۇ. سۇ ئېقىۋاتىدىكەن، چېچى جىق بولغاندىكىن، مۇشۇنداق تامچىغانلىقچۇ، شۇنداق ھالەت شۇ كەلدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن كەلگەن يەردىن نېمە بولۇپ، ناماز ئوقۇپ، ئۇلار بىلەن نامازچۇ ئوقۇدى. ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇپ بولۇۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بولغان مەن بولۇپ قالغان ئىدىم، مەن جۇنۇپ بولغان ئىدىم. بەس ئۇنتۇلۇپ قاپتىمەن، شۇنىڭدىن كېيىن غۇسۇل قىلايمەن. غۇسۇل قىلىشنى مەن ئۇنتۇلۇپ قاپتىمەن. ئانداق بولغاندىن كېيىن دەرھال كىرىپ مەن غۇسۇل قىلىپ ھازىر چىقتىم. ئۇنداق بولغاندىن كېيىن بولغان ۋەقەچۇ مۇنى مۇشۇ دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر تۇرۇقلۇغۇن نېمە ئۈچۈن بۇنداق ئىشلار بولۇپ قالىدۇ دېگەندە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى ئۇنتۇپ قالمىسىمۇ، ئۈممەتكە تەلىم بېرىش، ئۈممەتنىڭكى مۇشۇ دىنىي تەرەپتە بولغان بەزى مەسىلىلەرنىڭكى ئۆزىدە مانا بولىدۇ. مۇشۇنداق ئىش بولۇپ قالسىمۇ ئىنسانلىقچىل بولىدۇ. بۇنى خىجىل بولماڭلار، مانا ھايا قىلماڭلار، ھەقنىڭ ئۈستىدە ھايا قىلىشقا بولمايدۇ. ئەگەر مۇشۇنداق ئىش بولۇپ قالسا، ئۇ چاغدا ھېچقانداق ھايا قىلماي، ئۇ چاغدا ھايا بولىدىغان ئىش يوق، خىجىل بولىدىغان. ئۇ چاغدا دەرھال كىرىپ ئۆيگە، مانا غۇسۇل قىلىپ ياكى تاھارەت ئېلىپ ناماز ئوقۇساڭچۇ بولۇۋەرىدۇ دەپ، بۇنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنى كۆرسىتىپ قويۇش. مانا نەچچە يەردە دېدى پەيغەمبەر، مەن قەلبىم ئۇخلىمايدۇ، كۆزۈم ئۇخلىغان بىلەن، مەن ئارقامدىكى نەرسىنى كۆرىمەن دېدى. بۇنىڭغا قارىغان ۋاقىتتا زادى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق نېمە بولمايدۇ، مەسۇم. لېكىن ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە، مانا ئىنسان بىزگە قارىتا بۇنىڭكى يولىنى كۆرسىتىش ئۈچۈن بەزى ئىشلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلىپ تۇرسىمۇ، ئۇ ئىشنى قىلىپ بەردىچۇ، ئۇ ئىشلارنىچۇ قىلىپ بەردى. جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، جابىر. بىر قېتىم مەن ناماز ئوقۇيتتۇم مەن پېشىننى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن نېمە قىلدى؟ پېشىننىچۇ ئوقۇيتتۇم. پەس تۇتتۇم مەن، مانا بىر سىقىم، تاشتىن بولغان بىر سىقىمنى تۇتتۇم. تاشۇكى سوۋۇتقايمەن، بۇ تاش، تاشۇكى سوۋۇغاي، بۇ تاش مېنىڭكى ئالىقىنىمدا. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ھاۋا بەك ئىسسىق بولغاندىكىن، سەجدە قىلغان يەرگە ئۇ پېشانە قويسا قىزىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كۆرە قانداق قىلىدىغان گەپ؟ ئايا تاشنى ئېلىپ قولىدا بىر تۇتۇۋېتىپ، ئازراق سوۋۇتقاندىن كېيىن ئۇ يەرگە قويۇپ، ئاندىن كېيىن سەجدە قىلىدىغان گەپ. مۇشۇنداق قىلىمەن. قويىمەن بۇنى مېنىڭكى پېشانەم ئۈچۈن. جەبھە دېگەن نېمە؟ پېشانە. سەجدە قىلىمەن ئۇ تاشنىڭ ئۈستىگە نېمىشقا؟ قىزىقلىق بەك قاتتىق بولغانلىق جەھىتىدىن. مەن مۇشۇنداقچۇ قىلىمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە مۇشۇنداق قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنىڭ ھېچقانداق گەپ قىلمايتتى. ئانداق بولغاندىكىن نامازنىڭ ئىچىدە، مانا نامازنى ئىسلاھ قىلىدىغان مۇشۇنداق بىر ئىشنى قىلماقچى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قېتىم مۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. ئەبى دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى دەردا. تۇردى بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىدىكى ناماز ئوقۇيدۇ. ئاڭلىدۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دەيدۇ، ئەئۇزۇ بىللاھى مىنك، نامازنىڭ ئىچىدە. ئاللادىن، سەندىن ئاللا بىلەن نېمە قىلىمەن، پاناھ تەلەپ قىلىمەن دېگەن گەپنى ئوچۇق ئاشكارا دەپتۇ. بۇنى ئاڭلاپ قالدۇق. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەلئەنۇكە بىلەنەتىللاھى دېدى ئۈچ قاتا. مەن ساڭا ئاللانىڭ لەنىتىدىن ئۈچ قاتا لەنەت ئېيتىمەن دەپ مۇشتاق دېدى. يەنى ئۈچ قاتا دەپتۇ. ۋە يايدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى. گوياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتۇپ ئالىدۇ بىر شەينى. بىر شەينى ئالغاندەك قولىنى مۇنداق تۇتۇپ ئالغاندەك مۇشتاقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نامازنى مانا تۈگىتىپ بولۇۋىدى. تۈگىتىپ بولۇۋىدى. دېدۇق بىز، يا رەسۇلۇللا، جەزمەن ئاڭلىدۇق بىز سىلىدىن دەيلا نامازنىڭ ئىچىدە بىر شەينى دەيدىكى، بىز ئۇنى سىلىدىن بۇرۇن مانا دېگەنلىرىنى ئاڭلىمىغان. بۇرۇن ئۇ گەپنى دېمەيتتىلەر، ھازىر بىز دەپ قالدۇقغۇ، دېدۇق. ۋە كۆردۇق بىز، يايلا سىلىنىڭ قوللىرىنى، سىلىنىڭ بىر نەرسە تۇتىمەن دەپ، مۇنداق قوللىرىنى يېيىپ، مۇشۇنداق قىلغانلىقىنى نېمە قىلدۇق؟ كۆردۇق، دېدى. دېگەن ۋاقىتتا ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن ئاللانىڭ دۈشمىنى بولغان ئىبلىس مانا كەلدى، مانا بىر ئوتنى نېمە قىلدى؟ بىر ئوتنىچۇ شىھاب، يەنى قىزىق ئاشۇنداق ئوتنى ئېلىپ كەلدى. بىر ئوتتىن تاشۇكى قىلغاي ئۇ شەيتان بۇ ئوتنى مېنىڭ يۈزۈمگە. مېنىڭكى يۈزۈمگە قىلىمەن دەپ توپنى، ئوتنى كۆتۈرۈپلا مۇشتاقچۇ كېپتۇ. كەلگەندىكى شۇڭا مەن ئۇنى تۇتىمەن دەپ، ئاشۇنداق لەنەت ئوقۇيمەن دەپ، ئاشتاقچۇ، ئاشنى نېمە قىلىمەن دەپ، ئاشتاقچۇ قىلدىم. پەس دېدىم مەن، نېمە دېدىم؟ ئەئۇزۇ بىللاھى مىنكە دەپ ئۈچ قاتا دېدىم. ئاندىن كېيىن دېدىم مەن، ئەلئەنۇكە بىلەنەتىللاھى تاممەتى دېدىم. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلمىدى؟ ئۇنىڭدىن كېيىن كەينى يانغىلى ئۇنىمىدى. كەينى يانغىلى ئۇنىمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن، ئۈچ قاتار. ئاندىن كېيىن ئىرادە قىلدىم مەن، شۇكى مېنىڭ قولۇمدا تۇتۇشۇم. ئۇنى تۇتۇشىنى ئىرادە قىلدىم. تۇتالايدۇ، كاپپىتى. قەسەم ئاللاغىكى، ئەگەر بىزنىڭكى بۇرادىرىمىز بولغان سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسى بولمىغان بولسىتى، ھەر ئاينى ئۆرۈلتى بۇ ئىبلىس، مېنى چىگىلگۈچە ئۆرۈلتى، مۇساق. يەنى چىگىلگۈچە ئۆرۈلتىكەن، مېنى ئوينايتتى بۇ شەيتاننى ئەھلى مەدىنىنىڭكى بالدىرلىرى، چىگىپ باغلاپ قويساق، ھەممىسى كىرىپ، ۋاي تۇتۇپ، ۋاي بۇنداقكەن دەپ، مېنى مۇشۇنداق قىلىپ ئوينايتتى. مېنىڭ بولغان ۋەقەچۇ مۇشۇ، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنى بۇ يەردە كەلتۈرۈشتە، بۇ مۇشۇ سىزمۇ مۇشۇنداق قىلسىڭىز بولدى دېگەنلىك ئەمەس. بۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خاس. ئاندىن ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە تۇتۇپتۇ، ئانى ئوقۇپتۇ. ئۇنچە ناماز بۇزۇلمىدى. يەنى ئۆزىنىڭ خاس ئىكەنلىكىنى بۇ يەردە ئۇقتۇرۇش ئەمدى. نافىدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ نافى. جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما ئۆتتى بىر ئادەمنىڭ قېشىدىكى، ۋاھالۇنكى ئۇ ئادەم ناماز ئوقۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن سالام قىلدى مەن ئابدۇللا ئۇ ئادەمگە. پەس، قايتۇردى، ھېلىقى ئادەم بىر كالامنى قايتۇردى. يا ۋەئەلەيكۇم ئەسسالام بىر نەرسە دېدى. دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمگە ئابدۇللا ئىبن ئۆمەر، يەنى قايتتى. قايتىپ دېدىكى ئۇنىڭغا، قاچانكى سالام بېرىلسە، سىلىنىڭ بىرىڭلىگە ۋاھالۇنكى ئۇ بىرىڭ نېمە قىلىۋاتىدۇ؟ ناماز ئوقۇۋاتىدۇ. ناماز ئوقۇۋاتقان ئادەمدە يەنە بىر ئادەم كېلىپ ئۇنىڭغا ناماز سالام بەرگەن بولسا، بەس گەپ قىلمىسۇن. ئىشارەت قىلسۇن، ئۆزىنىڭ قولى بىلەن نېمە قىلسۇن؟ ئىشارەت قىلسۇن دەپ مۇشتاقچۇ دېدى، دېدى. يەنى دېمەك، نامازنىڭ ئىچىدە گەپ قىلىش، ئىنسانغا ئائىت بولغان گەپلەرنى قىلىش قەتئىي نېمە ئەمەس. سالامنىڭ جاۋابىنى قايتۇرۇش يا ئۇنداق مۇنداق قىلىش، مانا مۇنداق ھەرىكەت قىلىش دېگەنلىدەك، مانا ئىككى تەرەپكە قولىنى يا مۈرىسىنى مۇشۇ نېمىنى، بېشىنى ئىككى تەرەپكە مۈرىسىگە مۇنداق مىدىرتىپ ئۇنداق قىلىش، مانا ئاسمانغا مۇنداق قىلىش، قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. نامازدا ئاش سەجدە قىلغان يەرگە كۆزىمىزنىچۇ رەسمىي ئاشا قاراپ تۇرۇپ، قولىمىزنى مانا مۇشۇ كۆكسىمىزگە قويۇپ، جىممىتە نېمە قىلىمىز؟ تۇرىمىز. بۇ نامازنىڭ نېمىسى ئۇ؟ كامىل، مۇكەممەل ئەھۋالى. مانا نامازنى بۇزۇۋاتىدىغان ھارام بولغان ئىشلار مانا يۇقىرىقىدەكچۇ بولىدۇ. ئۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.